خوش آمدین 4 نفر. علیکم سلام. و علیکم سلام. تیجی عرصین خوش آمدین. سازنه که خوب بین. سلامت های چی خیل. رحمت برای لایکا. خوش آمدین. ولوگ زکی سلام علیکم. سازنه مکسه شکرانه الله هپجان سازن. خوب بین هپجان خوش آمدین. کسی ویدیو oyun avmer neden zakirpit katik silke pudrun xabar giren apa hava oz kılıç metum apa sekiye ine kılıç odum apa jon
یک دستگیری کنید. به فکرم شما دا هستم تیجه ارسین، به فکرم آبون شدگی ما قطی کنالم. از یک دقیقه خوش باشه دادا جان، سلامت باشین. epey zekiye puya gapi epey zekiye یک silke pardon tece arse silke bolotu bigi akajon o delt kun saat kam eta silke bolu rafti giri o delt kune epey zekiye یک silke pardon o das kirton kum eknum epey خوش آمدین اکسی 4 نفر. Assalamu alaikum ve aleyküm selam. Xoş omadin aka. Anara kılıç mehmon oz یک دقیقه. Az mehmon da kılıçtım بعد askrim mekunum. Xoş omadin 6 نفر. Anara kılıç. Hello. Assalamu alaikum. Like bakamen برای دوستان و برای همه دوستان. سلام علیکم دوستی اکا جان خوش آمدین. دوستان 6 نفر خوش آمدین. اپا و اکا ای بالا گذارین. بای همتون بخشش نمی سیلکای بالا رفتگیتان رو گیرین و دل کنین ایسر سیلکا من آزی دستگیرتان میکنم همتونه. آزی دستگیرتان میکنم 8 نفر. Nekire dastgiri کنم. اینمی آیسیلکای پایان بدونیم دست هستم این تجارتین ده هستم دوستی حقیقته این قطعی kanal نه abone شدیم اگه تجارتین دوستی حقیقی اصلاح ده هستم به فکرم اگه اصلاح اینه abone شدیم اگه جان دوستان کدام کانال های بسیار داره بیاین برام یک دستگیری کنین کمتر پاسش کن نرسیده است اصلاح شدیم دوستی حقیقی شدیم epey zeki blog اینه abone شدم epey zeki blog از قطعی کنال اگه اصلاح اینمی سیلکه بالاتون اگه جان او دلیت کنه بخشش پروس اومده ساعت کم تا ساعت جام دارم اگه جان بخش همتون همین سیلکای بالاتون گیرین و دلیت کنین این epey zeki blog abone شدم anlara TC Arsin اینه 70 شدم TC Arsin اینه saat شدن که اصلاح اگه اصلاح التماس اگه جان اینمی سیلکتان بالا رفته گیرین و دلت کنه اگه جان دستگیری دارم کو یک سیلکو دل کنه یک سکند تا 2 سکند وقتتان میگیره تمام پروس اومده ساعت کم میته هستیم گیده نیستیم با دوستی حقیقی سلام صبر و علیکم بر سلام خوش آمدین اپا جان که ای بالا گذارین خوش آمدین دوستان 6 نفر نامده شدیم دوستان بدرو اینه سیلکه زاکریپید ویدیوی ناو پارتفتگی دیروز دستگیری کنیم برام یک پراسموتری گیره خوش باشین سازین دادر جان مینوس من هستم در شما میدونم epey zeki blog خوش باشین سازین دادر جان میشه شکرانه خدا epey صبر سازم ای شما پرسم سلامتتان چی خیلی epey جان anlara düşünün
Burada hastayım. Yine Payzeki blog abone şudum. سپسی سوشیال رو چیکار برد این نوعی کار اومدیم گفتیم یک ساعت جمع کنیم یک افیر کنیم silke mere zakret کنید جان باش اپجان کام تر اینمی silke videom کام تر prasмотr ga ozu zakripin mekunum اپجان ozu نگران باشه این 5 دقیقه 4 دقیقه میسته با شما رو zakripin mekunum اپجان 5 دقیقه یا 4 دقیقه بسیار نمیمونه silke خودم просто بدون اینمی ویدیو اینا خبر گیرن یک prasмотr گیرا ساعت جان شو اپجان اوکی دادر جان سلامت باشین اپی صاحب هاشتگ رحمت برای لایک و اپجان اپی زکی جان اینمی silke bolutunu ödel kardın اپجان ödel ne karda boşun video ne yapartın darı taskir kının mali nasip badi fir epi sabr silke bolur haftegire girin ödelit kının aysar silkamonu kiden isteyim nerede düşündüm düstekki سلام سنت و علیکم سلام اکی سنت خوش آمدین اکی جان او دادر جان رحمت اپی زکیه سنت و سلام اکی اپی صبر خوش آمدین 5 نفر اکی سنت سازین اکی جان سلامتی و چخیل چوک دین Beş کنه الله ساز باشن اکی سنت اکی سنت یک سبشه سکنه اینمی افره اکی جان اپی زکیه کو silke kanalton полный амшик гирифтем ödelit keden silke kanalton partен обуна шум دادرجان داره خبر گرفت ویدیو نابه اپجان از میدرم ویدیو جالب میخواد پروسه دیدم ممکن نیست بعد افیر حتما میدرم خبر میگیرم پروسه جالب میخواد افیر اپی زکی کو silke kanalton obuna şum اوکی میگن صبر مال نگران نباشین اپی صبر روزی zakripin میکنم بعد افیر حتما در مورد خبر میگیرم این روزی zakripin میکنم یک دقیقه پس این اپی زکیه obuna şudum gidin şudum Tapını alıp başına. Gücüm verin epey sağ proz zakripin yakını silke kanatını verin. Epey sağ inemi epey aşkiri kapşonu perivot konu çan kanal doğru dağıtacağım. Epey cama kanalı bisiyor doğrum. Bista bispayse inemi khali kanal doğrum. Ay biste ziyad doğrum kanal. Kiden eşi demeyeceğim.
Добрый день, салом алейкум. Ва алейкум бар салом. Хуш омадин, добрый день. Хуш омадин амакиси акава баҳо. Ин ҳозир кулуҷтон метавонам. Добрый день, 1 дақиқа. 1 дақиқа. Кулуҷ бидем. Ҳозир метавонам. Акаи добрый день, 1 дақиқа беса инами обуна шум ҳозир қитик канали гилавнум биём метавонам. 1 дақиқа. 7 нафар хуш омадин амакиси. باور میکنیم ما عایشه و تازه خانه رفتم فیلم داشو کردم چی به پیساب چی به شب خواب نکردین کیده نیستیم این добрый день کلوج میتون از اینمی epey sabrım zakirpin میکنیم یک برو این добрый день کلوج کشیل kanalton sabr Минус бародар ман номерумо дар комментари видео мемонам. Дар WhatsApp навис илтимос ё ҳозир гир. Гап неса инами теги ҳозир хай мегирам ина бестен. Номератонро гирифтум 2 дақиқа акаҷон ҳатман баъди эфир занг мезанам. Акаи 2 дақиқа ҳатман занг мезанам. Як фильм тамошо кардам. Фаҳмам. Ман ҳозир иншоалло падлиси мекунам. Гап неса акаи 2 дақиқа миннатдорум. Ина силкаи киред закр биткунем. Апай сабра. دوستان بدرو اینمی اپی صبر دستگیری کنیم مایلش کاب نیست که دوست دقیقه حتما زنگ میزنم بعد افیر افیر کنم حتما زنگ میزنم السلام علیکم بلیکس دوشنبه خوش آمدین اکا جان حاضر کلوج میتونم 1 دقیقه اپی صبر اینمی انگلیسیه بگو Гапошо перевод кун ёки бигирам иним силкаи болошонро делит кунам. Аранами чияй? Аранами чияй? Айкуҷо мешавем минус брат. Ман Айхуҷан Нои Бобоҷон Гафуров ҷамоати Хисеварз добрый день. Айхуҷан мешавем ака. Хуш омадем 5 нафар. Акаи душанбе создин саломато чӣ хел акаҷон? Бародар дастгирӣ кунед ки мен манам шуморо дастгирӣ мекунам. Майли акаҷони сабр. نگران نباشین حتما بعد افیر لایک کامنت بعد اینمی دوست باید زنگ بزنه بعد افیر دوستان اینمی سیلکه زاکر بید میدرویم abone بشیم حتما شما da atfet میتین یعنی اینمی اپه abone بشین حتما جوشته نگران نباشین زکیه شدم میگه اپه زکیه اینمی добрый день da abone شیم بدرویم abone شدگی добрый день سپسی نمیزش تو بگفتی رسون نمیزش تو اپی صبر هم فضل کبید ایفیر ایفیر انده ایفیر پرامو ایفیر قبدی منه پرامو ایفیر بام بمی کنی هوا منه سیف تو سیف Beni çok sabır yapacağım da bir şey mega. Apey sabır nemi добрый день budroy obnoşu. Şudu mega gideşi ne kaydı şambe. Tüyli daha ne? Roy ekran. Sabır nemi duşanbe de budroy obnoşu. Silkamonu yakay duşanbe. Açtı düşürdüm epey sabır budro inimi добрый день de obnoşu. Ama ne diye efir hafta sonra efir andaki şey. Tamam şey. Açtı düşürdüm ega. Ha, bezi konudaydı. Telefon. Добрый обуна шудам коммент бо комменташ мега. Добрый инеми саб даромадagi обуна шудagi қати лайк комменташ. Добрый день як комментарий монед мешавам мега. Добрый день инеми блог закида як коммент монед ҳатман обуна мешавам баъди эфира ёки ҳозира. Будро инеми душанбе будро дастгирӣ кунед ҳатман дастгирӣ мекунам.
Az میاد بودم چیکار میکنی؟ یاد کی دست کنم که پاتش چیکار کنم. سلام فیدوی دل خوش آمدی اپا جان و علیکم بر سلام خوش آمدی سازن خوب بین شکرانه الله ای شما پرسین فیدوی دل این از کلوج میتونم فیدوی دل خوش آمدین پایین نفرم میکسیم شمودان شدم با کمین میگه موندم کمین اپا جان میگه добрый день کیده شدین اپا حساب رحمت سلامت باشین. 8 نفر خوش آمدین. فیدو دل ساز شما میگه ساز شما سازه میگه فیدو دل سازه میگه اپی صبر فیدو دل به فکرم رفتم چی خالیگان بهروز خوش آمدین اکا جان میشه همه ساز میگه اپی فیدو کو adamı نه لایک مونین کو اپی فیدو یک لایک مونی اپی جان اینمین کانال ناوم خطی کیده نشدم فیدو دل اپی یک سیلکا مونه از یک کانال ناوی که دیگه abone بشم خدا ساز باشد میگه اپی حساب 50 شدم بهروز بشین شما میگه بهروز اینمی که ده بشین добрый день abone شوین добрый день حاضر ما کانال ناوی که دیگه از abone بشم خطی یک اکانتی ناو کو دوستان ناوم دیگه لایک مونین از یک دقیقه اینه فیدو دل خطی کانال abone شدم مایلی که میگه دایفری حتما abone بشم با دو کانال دایفری حتما abone بشم با دو کانال کیده میشن اپی زکیه مده abone شوین добрый abone شدم شوید اگه دوشنبه امروز ما یک کانال هوی که دیگه این abone میشم خطی کانال نام اینه 462 شدم اگه دوشنبه رحمت برادر زنده باشد می سلامت باشین добрый اینه از abone میشم خطی کانال نام добрый اینه 390 شدم اگه جان گاب نیست در جان سلامت باشین اپی زکیه رحمت سلامت باشین میکسه کو دوستان از قطعه دیگه تلفنم میام دستگیرتان میکنم همیشه بیستین یک دقیقه کو نظر گذرانم کیده نیستم اینه فیدو دیل اینه abone شدم قطعه تلفنی دیگریم از دوشنبه را میبینیم اگه دوشنبه اینه abone شدم 463 قطعه تلفنی دیگریم اپی زکی کو سیلکه کانالتون добрый день اینه abone شدم قطعه تلفنی دیگریم اپی زکی کو سیلکه کانالتون اپی جان ندیده سنینی سیلکه کانالتون اپی کسی abone شد حتما با دو کانال میشم سلامت باشین کسی فیدو دل شدم بشه میگه این اپی زکی قطعه تلفن دیگریم abone شدم اپی جان کیده نیستیم با نمیگه سلامت باشین اپی فیدو دل حاضر دوستان قطعه دیگه تلفنم میام دستگیرتان میکنم حتما همیشه بیستین خیره добрый день حاضر من abone میشم добрый اینمی فیدو دل حاضر abone میشم این حاضر همتون دستگیر میکنم قطعه دیگه تلفنم اپی زکی شدم abone فیدو دل اینو abone شدم اگه دوشنبه که جا شدین اگه یک سیلکه پارتیم abone شدم اینه اگه دوشنبه 464 شدم اگه جان bu ki نیستیم ayıcı добрый день de نیستیم به فکرم добрый день اینه 392 شدم اکا جان
Bokidin istimayıcı. Sabr. Hastım idi. Epey video dil inemi silke bolotunu girin udeltkini aysar silkamuni. دوستان اینمی سیلکای بالا رفته گیرین و دلیل کنید آیسر مونه دوباره دین شما هم سیلکتان بالا رفته گیرین آیسر مونه اوزی دستگیرتان که دیستان پروسو مده ساعت کامت ها برای همون گفتم دو کنال ارگنال کتابونه میشم کسی اینمی زکی بلوگ دا obuna میشه قطعی دو کانال obuna میشن حتما بودروین دستگیری کنید اینمی اپی زکی بلوگه Yine sesinde çalıştım. Добрый день. Duşanbe. Yine çalıştı şahsıpan şu demek hocam. Epey zeki blog yine şu demek bunu. Bok idin isteyeyim. Videoyu dil. Yine o buna şu demek. Добрый день, mən obuna şudan mega. Добрый день, inemi video dili obuna şudan şu moda. Video dili asayım. این olacak qati دیگه telefonum olmadı istem. Rahmat video dili mega. Hozir dastgiriton mekunum. 1 دقیقه. دادرجان در پناه الله باشین سلامت باشین باز بیاین اپی صبر باز بیاین اپی فیدیو دیل silke kanal tonu بیرون yapacağım. Добрый день. Yine ses edin paylaştım. Dostlar kese metona yine bir silke kanal şunu بیرون olsun dara. Yine düşanbe çorsa dışarısı şudum yapacağım. Yine bokide ne şudum epi zekiye de. Yine epey zekiye şudum o bunu yapacağım. Zinde boşu biraz. Salamat boşu yakaya düşen be. Dodo privet. Dobro pejali. خوش آمدین 10 نفر. Добрый день داشتیم اینه که صبر هستیم. دوستان کدام کانال بجای دارا بیم مرا دستگیر کنیم مرینه پاتشین نمینه پجالوستا مگا добрый день. Как настроение? Нормально. Спасибо вас как. Видео дил ино обуна шудум апажон. Добрый день, ине сеседин навдупан шудум. Silke imamega. Yine Duşanbe'ye düşeyim. Опять. Спасибо, Марина Мега. Опять зeki gidiyorsun ku silke kanalton ne sayıcı silke kanalton. Pejalsın Mega Marina. Yine خلیگان بهروز اینه obuna شدم تلفن دیگریم که 52 شدم. خوش آمدی که بهروز سلامتو چخل سازه نکه. Epey zekiye ku silke kanalton iyice ne ister silke kanalton hemi silke daroy mega biles düşanbe şidegi mayıqti çorsu dışa soft epey zekiye gijoşden ku silke partiye obunda şom yapacağım rahmat soz boşan ki berus hemişe peşrevo çıkala ki kanalda man zekiye famoz Kuluç diyor mu kanalda yok ki Kuluç dakor neyse ku gavzenin epey zekiye Kuluç diyor mu yok ki dakor neyse evet ama fahmo ki berus
Indiyski film. Fahma epey zeki. Epey zeki yine bir kanal ton kütüme de abone şey yapacağım. Admi ya dastgiri kun gav neyse ki düşenbe ozi dastgirini bekunum. Ozi inimi epey zeki jidadırım. Ku silke şonumuna abone şey bak hati dige kanalım biyon. İnimi epey zeki jidadırım. Ozi ak silke kanal şunu parton abone şey bak diğer o dige kanalım beşam atmam. Ozi atman dastgiri ton bekunum. Diğer ona boşayın. Epey zeki abone şey bak hati kanalı gılavim ton biyon silke parton abone şey olma. Ozi dastgiri ton bekunum. İnanmadım hati dige kanalım. Yine video değil. Abone şudum Rahmat epey zeki bulu. Silke kanal tonu parton epey zeki abone şum. Yine yakay düşan be. Çorsa düş hasta şudum yakacağım. Gab neyse ku silke kanal ton ben zakripit kunum. Yine silke tonu yoftum yakacağım zakripit kadım. Ku bir kıtı haş kanal dige ton mara daskri kunu yakacağım. Prosa patışkom neresideyse kamta. Sabrin Seydu selam ve aleyküm bar selam. Hoş geldin Sabrine. Yine kuluştan doğdum. Kadam kanalı bacı doğru bir meram daskri kunu. Kase abone neyse abone şova. Akama zakripit kadım bir. Ake admi zinde boşun. Salamat boşun. Dobri din. Silke partoni dobri din abone şovum. O zaman aznami video değil. Video değil ki bu. Fahma yapacağım. Fahmedim. Video değil. Abone şeyin kıtı kanal ton epey video değil. Sabne podkun mamba mega. Doston yagdigire daskiri kuni. Yine sesede ne duşa şudum. Dobri den ekacağım. Şudum abone. Duşanbe de şudum. Giden esimice. Marina bir привет. Добро пожаловать, Марина. Марина, подпишись на мой канал, пожалуйста. Agar dushanbe shirkaton o'zi zakripin bekunum ku qati kanal digeriton bema daskiriton bekunum qati kanalom. Be parvo bosham be ina shirkaton zakripin man qamezim kasi abone mesham. Man zekiye Marina zakripin kadum ka agar dushanbe ina shirkaton zakripita. Man zekiye. Abone şey yapayım zekiye çan kanal doğrayım BM'de abone şey yapacağım. Selam Ayşe Daşe. Salam aleyküm Barcelona hoş geldin. Az zekiye mede bir şey Zekiye inemi dobri de bir şey maşallah video değil. Video değil abone şey yapmadım meram daskiri doğru. Hamleton daskiri doğru yine qati kanalım. Kase kanalı bacı doğru bir meram daskiri kunu yıkı. Maşallah bir şey yapacağım vega. Dobri din. Yine silke zakripi Duşanbe'de çorsa şahsını şudum. Duşanbe şudum. Dobri din yine sesede navda şudum. Akacağım. Giden esnem bu. Video diline obunda şudum yapacağım. Amedanım çanşıt patlıçık otom vakkan bu da. Bu giden esnem epey zekiye. Hoş geldin 4 nefer. Silke zakripi deşidim. Maşallah yazdım video dil olmadım. Gabnes video dil hoş geldin yapacağım. Bori digar. Yine de askeriton doğruyum digar ona boşayın. Duşanbe yine çorsada hafta şudum yapacağım. Dobri din. Yine sesede navda şudum.
Video dil yine boşudum o bunu yapacağım. O'zi epey zakiri az adilni dastgiri mekunیم. Просто silkay kanalشون ijindeyse بیایم با دیگه دستگیری میکنیم. این epey zakiri. Marşı daşı bunu şuradan azından videoyu. Добре bunu şuradan beğenimin epey marşı videoyu değil. Epey zeki blog gücü şuradan bir iki silka partneri dastgiri tam kunum epey. Yine Dushanbe 470 yakşidum. Qiti Zangulash. Добрый день, ина Зангула шудум. 400 шудум ина. Добрый день, Qiti Zangulash 400 шудум. Video diline bu buna şudum Qiti kanalı digerim. Zekican bu şaman ba pajam mega. Epey zeki nemedim ki coşudum. Hazım بیام. هزار رحمت برای جان زنده باشه که добрый день. حاضر دستگیرتان میکنم. یک بسین قطع کانالم اومده استم. ایرین اوکی میگه. دوستان کسی اومده آبونه نیست آبونه شا از نام من اومدگان کس. ها اومد پی فیدوی دیل اومد. نام شما اومد. دو نفر بود نمیدون چند نفر اومد. اینه 401 شدم. добрый день. اینه دوشنبه 472 شدیم. İrina ma zekiye خوش آمدین epey zekiye با اینمی قطع کانال گلامینتون به ما شما را عادل دستگیرتان میکنم epey zekiye نگران نباشین. این فیدیو دیل abone شدم. او فیدیو دیل اومد خودت بودی کو میگه. نه به فکرم این epey فیدیو دیل یک کانال دارم ممکن تو گانوش اومده باشه. این epey یک کانال دارم. ایتنی epey فیدیو دیل تو گانوش اومدم به فکرم. دوشنبه ده هستم. Video dilde hastım. Az epey zeki بیان bu adile dastgirishon میکنیم epere. Xoligan Behruz ne 56 şidum. Video dilini silke yak dediği bollar aplikasyon gireyim ödelikini yapacağım. Dostlar nemi silke bollar aplikasyon ba gireyim ödelikini просто med saat kam etayo tu برای میخک گفته استم. Yine video değil. Abone şudum yapacağım. Çan şud nemedim rostigap. Dushanbe yine 473 şudum. Добрый день, ку силке каналу. Гиджо шиден, добрый день. Ку як силка партнер ичи силке канал тон дейсте ҳамаша гирифтин уделит кардем. Айсар як силка мони добрый обуна шум. Ина шудум. 402 шудум. Ина добрый день. Ин канал хите ҳамеда шудим. От Заки, привет опять Закия, хуш омадин. Ку чанд каналой баҷор дорем биён қимарам дастгирӣ кунем баҷо ман шуморо ҳатман аги ҷо канал дорем. Охе иҷо медонем ман 3 телефон 4 телефон дорум. Аке Душанбе 4 телефон дорум ҳамаша плейлист гирон кардиги рафтааста ҳар рӯз эфрома пафтор мемонам барои соат ҷамъ кунӣ. насиб 50 канал кадин ҳуй кадиним аке Душанбе насиб бо оянда як 25 канал дига ҳуй мекунам. Video dil yapacağım abone şudum. Yine Dushanbe 474 şudum yapacağım. Abone şudan bu hamaş. Rahmat epey zeki blog ku qiti kanalı gilamton ben bad man şumura dastgiri mekunum yapacağım. Ki de ne istemiyor. Dushanbe de şudim. Dobri de şudim. Video de şudim. Hamı de şudim ayıcı. چند ساعت جمع کردنی 4000 ساعت کجان سکی جان تشکری زیاد میگه добрый день. ناویقه کم 300 ساعت شد اینمی خیلی просто افروی من ساعتاش کم بود و پرسموتر کم گریب برای مو کمه
با من چند ویدیوی کنم و دلیت کردم. اگه دوشنبه добрый день اینه 404 شدم. اگه دوشنبه مده قطعی 8 کانال دیگر تام abone شدین 475 شدم. اگه دوشنبه فیدوی دیل این abone شدم. Ne öyle çanka Camşit brat. 3 saat اگه دوشنبه 3 saat Camşit. اگه دوشنبه جان بیاین یک قطعی کانالای بجایتون مرا دستگیری کنه اگه جان. انشالله با حتما کانال روی کدوم. Ayman bütüşüd patpişko monday tamam. Çıxeliş gedin eké düşanbe ire. Çıxelicam kene saate. Добрый düşüdüm. Apej zeki blog hozir dastgiri mekunum apej. Yine abone şudum. Hozir adil şumara dastgiri mekunum apej zeki. Düşanbe de hastım. Apej zeki düşüdüm. Добрый день düşüdüm. Ayca hamle düşüdüm. Pradine abone şudu bununku. Beyadı nest. Şidin ma xayal kırdım bu 8 kanalı دیگه دارین. Ma xayal kırdım 16 kanal دارین. Salam sisi like. Rahmat epeyniги. Necan خوش آمدین. و علیکم بر سلام. سازن epeyniги ne سلامتا çıkı. Dayak sal Amerika Camşit. فهمو. خوش آمدین 4 نفر. epeynigi ne sazın خوبه نپجان. این epey zeki abone şudum. Yine silke zakripi 470 şudum yine düşanbe. Добрый день. Yine 405 şudum. Yakas به فکرم ayşmo گریخ добрый день. Patpişkton yak taş گریخ. خوش باشین admin rahmat sazın şuma sazın. Şükranı Allah epeyniginə sazın şükranı Allah. Navay koromadım guftum ve keyfir kunu sahacam kunu. Video dil ina abone şudum. کدام abone میشد با منم میشم با کانالم. فهمو. کدام اینم اپی زکی بلوگ دو abone میشه حتما قطعی چند کانالشون دستگیری میکنم. Sinde boşu burada rahmetli olun. Salamat boşun eké düşanbe. Eké düşanbe اینم زکی بلوگ دو abone şevin. حتما شما دو abone میشه. قطعی اینم 8 kanalتون اپی زکی دو abone شین میشن شما دو. خیلی مایلین پناهتون به خدا بریم افتار میشه 8 minut بعد مایل اپی فیدوی دیل خوش آمدین اپی جان باز بین زکی اپی من شدم شما به مگا اپی نگینه فیدوی دیل سلکه مونده فیدوی دیل شدم ایده اپی زکی ایده شدم خوش آمدین 6 نفر اپی ها اکه ها این اپی نگینه ده شدیم 93 شدم اپی نگینه اینه Assalamu alaikum ve rahmetullahi ve berekatuhu Muhammedullah akacan خوش آمدین دوستان یکدیگر دستگیری کنین اوکی میگه محل اکی دوشنبه اپی زکیه اینه abone شدم اپی جان سیچور لایک rahmat اکی محمدالله خوش آمده اکی محمدالله سازین اکی جان چالارین rahmat video dil abone şudum دیگه نجام ما شما دو هستم میگه التماس abone شوین اینه بدرو اکی محمدالله رو دستگیری کنین حتما دستگیری میکنه علیکم سلام محمدالله دادر جان میگه اپی دیگه دوشنبه زکی düşüdüm اپی video dil هستم همه کسی سازین اکا اپا التماس بدرو دستگیری کنین میگه میشه شکرانه خدا اکی محمدالله سازین خدا خانگاه سازن این آوازی با عیسار همتونه پرورکه میکنم کسی ده abone نیستم با abone میشم اکی محمدالله اینه شدون قطعی کانال نام اکی محمدالله اپی زکی ده هستم دوشنبه ده هستم دوستان نیمه سیلکای بالاتونه گیرین عیسار مانی سیلکای بالا رفته گیری و دلیت کنین هستم ایده
گاب نیست که سلامت باشه که محمد الله پرو بخشش خودم بدون که خسارت جمع کنی قین دار اینا 470 شدم دوشنبه 479 شدم که دوشنبه اپی زکی اینه شدم ابونه رحمت دادا جون خوبه شما سازن همه کسی ویدیو به گاب نیست همشه تماشا میکنم محمد الله میگه اپی نگینه دوشنبه ابونه شدم شما رو بشین اکی دوشنبه اینمی محمد الله بدروی ابونه شون شیدگی اکی محمد الله شما دو ابونه اپی نگینه ده نیستیم به فکرم اپی نگینه اینه 94 شدم اپی جان گاب نیست اپی نگینه میگه دوستان برام یک ویدیو نو پارتوسی که دیروز بدرون خبر گیرین اکی دوشنبه 470 شابونه شدم میگه اپی زکیه اکی محمد الله اینه قطعی کانال نام ابونه شدم اکی جان دوشنبه ده هستیم اینا دوشنبه 480 شدین آمده شدیم از اینه همه رو پرورکه دارم کسی ده نیستم شده استم کسی ده ابونه نیستم شده استم وایسار شدم براد میگه اکی دوشنبه اکی محمد الله اینه شدم اوکی میگه اکی محمد الله اینه کسی ده نیستم دوستان ابونه شده استم اپی نگینه اینه ابونه شدم 95 شدم اپی جان محمد الله وطنم روام حتما میرم جایتون تماشا میگه اپی نگینه دوشنبه ده هستیم بلاگ زکی اپی سازی سلامتت خوبه خانانگی ساز میگه اکی محمد الله اپی زکی بلاگ پرسیده سن اکی محمد الله کیده نیستیم اپی زکی کو شیلکه کانالتون یک شیلکه بونه زکی شیلکت پارتو اپی زکی شیلکه پارتوی نیخه گاب نیست مو انتظار شما اپی ها اکا میگه گاب نیست رحمت اکی محمد الله اپی زکی که جوشیدین کو شیلکه کانالتون پارتوین دوستان نمی شیلکه بولو رو با دلیت کنین این شیلکه پارتون اپی زکی جون هستم میده این شیلکه اپی زکی بلوگ اکی دوشنبه بدرون قطعی هاش کانالتون دستگیری کنین نمی اپره اپی نگینه 96 شدم اپی جون رحمت سازیم شکر خدا شما سازیم میگه اپی زکی بلوگ اینه اکی محمد الله شیده استم قطعی کانال های نوی که دیگیم شیده استم اکی محمد الله رحمت اکی میگه نگینه سلامت باشین دوستان هم کسی نه کسی ده ابونه نیستم شیده استم اکی دستگیری کنید من تلفون میمونم افتار میمونم بیاین همه کسی افتار کنیم اکی محمد الله جان رحمت تلفنتون میمونید 20 دقیقه ساعت جمع شد من حتما شما رو دستگیری میکنم نگران نباشین رحمت اکی محمد الله جان ساز باشین باز بیاین اکی جان اینه شدم اکی محمد الله ابونه اکی دوشنبه جان سیلکه نپارتو اینه سیلکتون زاکریپید استوده اینه میگیریم خواهی سیلکه محمد الله رو میمونیم زاکریپید میکنیم شما سیلکه پارتو اکی دوشنبه شما سیلکه پارتو اینه سیلکه محمد الله رو زاکریپید میکنیم برای شما اکی توسعه بیسته گاب نیست اکی جان می ندارم اینه سیلکتون رو ما زاکریپید کردم نگران نباشین اکی جان اینه زاکریپید کردم سلام خانه فروشی و علیکم برسلام اپی خانه فروشی خوش آمدین добрый день ку мега ابونه شدن در کانال من نیست کو نمیدونم اپی زکی جان نمیدونم لایک مونید میگه اوه
Akay Mahmudullah. Pudra enemi xushboshi hozir kuluj metum apay. Xonay furushi kuluj dodim apajon giring kulujga. Kuluj partuftum ku yine kuluj dodim. Kulujga merse giring apay xonaga. İkide ne istemeyece. Apay nigine kusilke kanaldan. Yine navda afşidim apay nigine. Blog zekiye hastım. Ami silkede derim komentere men like mani mardum sabab megirim mayla şapay. Xonaga yine like memnunum. Yine qati kanalım like memnunum apajon. Yine xonaga furushi 223 like mondum. Apajon. Hatma hozir like memnun qati kanalım. Niginde de hastayım. Vah rahmet kılan doldurun. Salamat boş apay. Xona fakat suxan kune apajon. Yine hozir qati hamma kanalım like memnunum apay. Nigarona boşun. तो दारों मन सवाब में करें दोस्तों हम किसे में दरों इन्हें में सिल्के खानों फुरुशी में दरों कमेंट पे खानों फुरुशी दा लाइक में मुनीम याग लाइक मुदा चांग के वक्त न में गिरा को सवाब में करें दोस्तों अपने खानों फुरुशी में हम में गिरे ज़ात वो तो गुफ्ता लाइक और खैज शिकार न में कुना क्या महमद लो में गा पे خانه apay xonay furushi 220 hozir qati kanal digirim like mondim qati duyum kanal hozir ham 220 shit chiqilishid nafahmidim khayna mondesam like chan qatnanisdim 7 nafar xush omading apay zaki blogina obuna shudum apajon دوشنبه میخوانده شوخی منو خیلی اوقات خوردم مایل که محمد لو باز بین که جان بودرو یک دیگر دستگیر کنید اگه دوشنبه بودرو اینمی سیلکه خانه فروشی کامنت اپی خانه فروشی ده یک لایک مونه که جان ثواب میگیرین بودرو یک جان وقتی بسیار نمیگیره یک لایک میمونه خانه فروشی کامنت شونده بس مینادار میشه اپای محمدو سیلکتون زاکریپی داره که جون ما زاکریپی که دیگه این اکای محمدلو اینو obunu شدم که ها درای مونه بودروی همه کسی دوستان خانه فروشی کمیونیتی obunu مونه ها درای مونه میگه اینا من در آمدم اپی خانه ها اینا موندم لایک yapacağım. اینا قطعه kanal like موندم هولی هم 223 ایسا da yapacağım. امی سیلکه بودروین لایک مونه میگه اپی خانه بودروین دوستان این امی سیلکه اپی خانه یک لایک مونه کامنت شونده اپی زکی بلوگ جوشنه کو سیلکه kanaldan به فکرم رفتم اپی زکی بلوگ اینه در اومدم اپی خانه اپجان چی به اینا قدی چهارم کانالم لایک مونده استم 223 یا خیلی ایساده اپجان قدی 4 کانالم اینا حوزی لایک موندم
Olham 223 oldu. پایین فرق خوشم بدین. آخه باید میمونی باید قبول میکنه به فکرم. فهمم. نکی مونده استم اپی خانه نگران نباشین. آخه همه هیچی نمیره، یک لایک میره و سومکی نیست کو. اینم موندم اپی. رحمت دارم. سلامت باشین اپی جون. اپی زکی که جوش دین کو سیلکه kanalتون da partiyonu دستگیری کنم. اپی خانه اینمی سیلکتون مانی بیسه بعد سیلکه kanalتون بیارن یک دستگیرتون کنم اپی جون. قطعی kanalم abone شوم. سیلکه kanalتون بیارن اپی دستگیری میکنم موزی. اینم موندم. İşgal neyse yapacağım. Biliyorum abone şun ve kapat çıkacağım kune yapacağım. Ham like memnunum ham abone meşhum. İşgal neyse. Okuyun kanalımı برای دستگیری های. چند kanal دارم برای دستگیری های. اینو لایک موندم. من چطور میدونم چند هزار قریب 30,000 راستی که نمیدونم چند هزار پاتوشی داشتین نه اپی پاتوشیتون زیاده دیگه. اینه kanalım. Hozir دستگیرتون میکنم اپی جون. یک دقیقه. اینه در اومدم. اینو abone شدم اپی. اینه silke konkurs در اومدم. اینو لایک موندم اپی. مردم پشت اکران نویسون کو میگه اپی خانه فروشی. مردم کجا شدین 6 نفر نشان دستمده هیچ که کار نمیزنه. اینو abone شدم اپی. اپی زکی اومدین اپی جون. اپی نگینه هستم. لایک موندم. رحمت دارم اپی جان. سلامت باشین. خوش آمدین همه کسی. Vlog zeki abone şuna hemi şirket daran komentari man like mone اپی zeki vlog anamı qati kanallardan bir inemi اپی خانه فروشی ده یک لایک مونه کومنتاری مونده که شما بدون یک لایک مونه اپی zeki inemi خانه فروشی را دستگیر کنه اپی جان. نگینه خارجی همی شرکت دارن در کومنتاری man like کنه اپی نگینه جان بدون inemi شرکت خانه فروشی کومنتاری مونده که شما یک لایک مونه اپی جان ثواب میگیرین. Konkurs رفتیسه کتاب قرآن مونده که بدون همی اپره دستگیری کنه همه کسه ثوابه.
Assalomu alaykum Malika Bismillah va alaykum barsalom. Xush omading apay Malika. Xush omading amakasi. Apay Malika, alaykum salom Malika. Apay Malika enemi silkay apay xonaviy furushi daroin kommentariy mondikshonda yak like monen apayjon minnatdor mesham. Konkurs raftisa kitobi Qur'on mondigi budroin. Apay nigina shumo ham enemi silkay xonaviy furushi budroin kommentariy mondikshonda yak like monen apay. دوستان همه کسی میدرون اینمی سلکه خانه فروشی کامنتاری اپه ده یک لایک میمونم. خانه فروشی موندم شما مهمان شوید. اپه خانه فروشی اینمی نگینه ده آبونه شده بجام. ملیکه آزی کلوش شد میتون. کلوش دادم. ها داده جان آمدم آیلوی گروپا شدیم رنگی کووید 19 شدیم. آیلوی. Rahmat apamaka. O'zbekki gapring tushunma tajik. O'zbekki gapring. Ya bilmayman apay Malika. O'zbekki bilmayman. Xeyli bu. Namedunim rosiga o'zbekki. Malika yaxshimisizmi aka? Xush kelibsizmi? Inemiga pora medunim xolos apay nigina. Apay Malika. Vlogzaka xudo shifo تون ویدیو دو درجه اومدم ولی خدا شفوتی اپی زکیه نامتونه نگین رحمت میگه ملیکه اینا لایک مادم اپی جان ملیکه سیلکه kanal تا پارتو بنده شوم Malika mega abone bo'lin asali mega nigina. Nigina. Rahmat shoirajon mega. دوستان همین سیلکه اپی خانه میدریم یک لایک میمونیم کامنتاری اپی خانه ده اینه موندم اپی خانه رحمت شاعره جون میگه اپی زکیه ملیکه گیجا شدین کو سیلکه کانالتون ملیکه بانو گریختی کو میگه ها رفت نمیدونم کجای رفت اپی ملیکه یکی نه آبنه بلدی میگه ملیکه کویک سیلکه kanal تا پارتو آبنه شوم سیلکه kanal تا پارتو نگین ملیکه دوستان یک دیگه دستگیری کنین اپا و اکا او رحمان ملیک اوزین کانالی پرمی های کانال دورا نگینه اپا ملیک کانال دورا نگینه آدمینه که نیمه دیدی اپا نگینه گوین این سیلکه kanal پرسیده گوین نگین ملیکه ده اپا شاعره کو سیلکه kanal تونم بیاریم اپا جان قطعه نمی سیلکه کامنتاری تون Hazır abone ve şamalike.
Epey nigine bugün bas silke bisor napartıyor, silke kan partiyor, silkoyu bolaşu delit kına goyen nigine inemi melikede. Yine epey şoire like mundu. Hemi silke budroin dar kemetiri man like munu mardum vega. Dostum budroin inemi silke xanayı furuşu yak like munu kemetari şonde. Melike yaksıdı çoğurda. Nigini de hastayım. Ama tamam geçti. Ama tamam geçti. Rahmat Melike. Dostum xuşam edin şaş nefar. Əpə ay boluq ziri. Yaksıdı şoğumuzu aşıdı Melike. İşte böyle Melike abını böldüm. Admine abını böldü. Xuş omadın hafta yapar. Epey şöyle inemi kanalı konkursu ayağıma kim bilir ki bir soru girifte boşa. Nusradı pancak komentari doşta. خیر مایلش به خدا نگهبان شما باشه. اپی زکی جان رحمت برای سخنهای خوب. شما هم در پناه خدا باشین. باز بیاین اپی جان. سلام علیکم و علیکم بر سلام. خوش آمدین اکی شهباز. سازین اکی شهباز. آزی یکم جان من الهی نمی خیلی یکم باشین وقت اپی شایره. علیکم سلام بگانیگین. اکی شهباز سازین خوبین سلامت های چخیل. سازین خوبین همه کسی انشالله. رحمت میگه سلامت باشین اپی شایره. سازین خوبین همه کسی انشالله. شکرانه خدا اکی شهباز اشما پرسیم. علیکم سلام شهباز میگه اپی خانه فروشی. میشه رحمت دادر خود سازی خوب شکرانه علو اکی شهباز اشما پرسیم. سازم اینه مایده گشتیم اکی جان. خانه فروشی سازی خوبی میگه اکی شهباز. اکی شهباز اینمی خانه فروشی بودرون سیلکه یک کامنت اپی شایره ده اینمی خانه فروشی ده یک لایک مونین. رحمت شهباز سازی خوبی خود شهباز رحمت سازم خودت سازی خوبی دادرم میگه اپی شایره. و ما یک تا ساعت شدم. ساعت شدن اپی نگینه. سازم شما سازین میگه. میشه رحمت اپی جانو خدا ساز باشه میگه اکی شهباز. رحمت دادران شما رو هم همچنین میگه اپی خانه ها. 8 نفر خوش آمدین.
rahmat apajon megan nigini apay nigini mekhondan ku apay shoiri ini qiti kanalom like mondum apajon kanalom buchidan دوستان یکدیگر رو دستگیری کنید. این همی شیلکه زاکر بید کسی آبونه نیسته آبونه شویم. اگه ایسلا این همی شیلکه زاکر بید آبونه هستین شیلکه محمدالله آبونه نباشین شوین ما ایتنوش آبونه میشیم. اگه شهباز آبونه شویم میگه. دوستان یکدیگر رو دستگیری کنید یکا با اکا و اپا کدام کانالی به جای داره بیه مرا دستگیری کنه 8 نفر آدم نمیرسه 8 پاسپورت نرسیده استمیده اکا یکیگی ناسیل مالشمه یکیگی ناسیل مالشمه دولار به کانال شان نیمش مونده گاب نیست اگه شهباز میگم سلام علیکم برادر و خواهرای عزیز و علیکم سلام اگه رستم جان خوش آمدین اگه جان سازند خوبین سلامت ها چقدر اگه رستم جان ای بالا گذارین اگه جان و علیکم سلام اگه شهباز گاب نیست اگه شهباز جان حاضر آبونه میشم قطعی کانالام گاب نیست تو غیره اگه جان حاضر یک دقیقه بیسین اگه شهباز اگه رستم جان چوک کدین سلامتی و سوزه اگه جان اینه قطعی دیگه کانالام آلدم اگه شهباز اگه شهباز اینه آبونه شدم اگه اونم سیلکه بالاتان گیرم و دیل کنه که شبا این آبونه شدم اصلاح شدم من شما با آبونه یم همین سیلکه در کمیته من لایک مونه اگه اصلاح این همی سیلکه اپی خانه فروشی بودروین بومبیوم گاب نیست اگه شباز باز بین این همی سیلکه خانه فروشی بودروین کمیته اپی خانه فروشی ده یک لایک مونه رحمت دوستان خوبه انشالله خوب کارتون ساز انشالله اگه رستم جان شکرانه اعلا سازم خوبم این نوعی کار آمدم گفتم یک افیر کنیم ساعت جمع کنیم اگه جان چی حال دارن اگه رستم جان چا کدین کارو برو همه نقص دوستان کدام اکاو اپا کدام کانالای به جای دارن بیاین مرا دستگیری کنید 8 پاسپورت نرسیده استمیده همه صدا است دوستان همه وقت ساز باشین اگه رستم جان رحمت برای دستگیریتون اگه جان مینا دارم اگه شهباز نشدم آبونه اگه رستم اگه جان اینمی سیلکه خانه فروشی بودروین کمیتر اینمی اپی خانه فروشی ده یک لایک مانین اگه جان میندار میشیم کنکورس رفتیست کتاب قرآن موندگه اپی خانه فروشی حرکت دارن اینمی کتاب قرآن به دست بیارن محمد عزیزوف سلام علیکم و علیکم بر سلام محمد عزیزوف خوش آمدین اگه جان سازی خوبین کلوشتیم اگه محمد علیکم سلام اگه اپی خانه فروشی محمد عظیم سینو لایک رحمت برای لایک ها کلوش تیم یا که برای دستگیری آمدین چه خیلی اکه جان حاضر کلوش میتون اکه محمد اینه کلوشتان دادم اکه جان
یک شیلکه پارتنی کو دستگیرتان کنم اکی محمد. Elhamdülillah söz kaçtı maydı. Həmişə söz boşun ekeyi Muhammed. Koyak şilke kanal tonu partiyonu daskiri kınım ekeceğim. Ekey Muhammed inimi şilke xanay furuşi budroyin. Kemetari epey xanay furuşi de yak like manen ekeceğim. Minnadar meşim. من موندگیم کاب نیست که جون کو سیلکه کانال تونه مونین کو یک دستگیری کنم اکی محمد. یک سیلکه کانال تونه پارتی محمد odro اینمی سیلکه دارم کمیتری محمد لایک مونی اکی محمد موندگی اپی شویره لایک موندگی میگم. من موندگی میگفته استم. Vah rahmetli kalan dolarım mega. خانه فروشی اپش که همه لایک هم پس که کردم. اپی خانه فروشی اینمی اکی رستم جان هم شما دو پس کردی که هم لایک موندن. اکی رستم جان رحمت برای دست گرفتن اکی جان minnetdarım. اکی اصلاح جان اکی جان اینمی سیلکه بالاتون گیرین ödelik کنین اکی جان رستم جان dostlarım. Takimeti من مونده باشی بسه. این آزی دستگیرتون میکنم اکی محمد. اینه شیرلک یکسد شاساف abone شدم اکی محمد. شش نفر خوش آمدین اکه ها اپه ها. اینه یکسد شاساف شدم اکی محمد. 31 لایک کاب نیست دوستم. سلامت باشین اکی محمد. اکی محمد کانالای بجای داشته باشین بیاین بره دستگیری کنی 8 پس کن نرسیده سای. رستم جان دادرم داگیلم نمیمونده لایک. من شام مدده به 3 کانال شدیگی. ها اکی شامس بخشی شدیگی باشین رحمت اکی شامس. پروسه خطی کانال دیگری تا اومده من نفهمیدم. اپش که پس که گیرم نه اکی رستم جان مانم بیست از زیان نمیکنه. بدون اینه می شیلکه میمونن اکی رستم جان. اونجا کنکورس رفته سه. انمی شیلکه ماندکشان بدون کمیتری اپی خانه فروشی هست. یک لایک مانه 228 لایک دارن 229 لایک گرفته که اونم کامنتاری مونده که انمو ده لایک مونده نکجام. نه یکسد شخص نشدم اکی محمد 32 لایک مونده اکجام. رستم دادرم فرق نداره اما کامنت لایک مون میگه. اکی رستم دادرم فرق نداره اما کامنت لایک مون میگه. اپی خانه فروشی.
اینا یکصد و هفتاد و یک شده محمد. همه رفت. همه رفتن به فکرم. این تلفن اومده 4 نفر نشان داده است. شما چند نفر نشان داده است پی خانه ها؟ وقتی روزی کشیده است. زمرم کمتر افیر بیزوگ میکنه پجان. 4 نفر. مرا 4 نفر نشان داده است پی خانه های فروشی. زمرم کمتر کارتون بعد افیر کمتر بیزوگ میکنم. 5 minut پس 10 minut پس افیر بیزوگ میکنم. همتون دادر خدا از شما راضی باشه. سلامت باشین پی شاعره. سلامت باشین. رحمت برای سخنهای خوب پیجان می ندارم. اپشکی شید میگه اپی شاعره اینه مونده اکی رستم جان لایک مونده شده. من روم روزی میکشم. مایل اپی خانه فروشی در پناه خدا باشین. باز بیان اپی جان اوزی مرم کمتر افیر بیزوگ میکنم. کمتر کار دارم مرم. خیلی بدتر میام. گاب نیست که رستم جان باز بیان اکی جان. رحمت برای دستگیرتان باردگاه می ندارم اکی جان. رستم دادرم داکومنتری من لایک 28 شد. رستم دادرم داکومنتری موندی لایک 28 شد. اکی رستم جان موندم میگن. رحمت سلامت باشین پی شاعره. باز بیان اپی جان. در پناه خدا باشین. باز بیان. دوستان مرم افیر بیزوگ میکنم. مرم کار دارم. بعد میام. بعد نیم ساعت 25 minut پس باز میام. بخش همتون. سلام دوستان. آرزو تیجی خوش آمدین. آرزو تیجی اکی جان. سلام دوستان. خوش آمدید اکی آرزو.
دوستان کمتر کار دارم، کمتر پس میام بخش همتون. افیر بیزوگ میستم. خوش آمدین بار دیگر.
Salom alaykum va alaykum salom. Xush omading aka. Dastgir kadaysan? Admin ho chibani akajon. Dastgir mekunam. Muhammad Azizov shuma hastین aka chiliak like rahmat baroy like akajon. Kuch silkay kanal tona partmen obuna shum aka. Partmen silkay kanal tona yoki inemi silkay blogeri guftestin. Muhammad Azizov. Ozi dastgir to mekunam aka bestememici. Akajon inemi yak silkay bolotuna giren ödedik kune bakshish просто soat kameta. Giren ödedik kune akajon silkay bolotuna. Komron Sodiq ine obuna shudum. Akay Amonulloy Muhammed Ali. Akajon все ссылка на партию. Уже все ссылка партию. Инже ду одама. Гирин хард шу делкин як ссылка муне басаузи дастгиртон мекунам. То инеми ссылкой болотун удали накунем дастгир намекунам. Бахш акажон. Майжи суал жам кадестам. Do'stlar silkay bolları giren ödeldikini. Yine bol aktivdeki bollar hafta yine veren ödeldikini bad askeri sarmayapman. Yine işon ödeldikini sarkını bad askeri. Dushanbe xush omading akajon. Chokading. So'zing aka. Yine obuna shudum Komron. Admin oxir silka soati chiqil daxtora. Inami xeli daxtora. Inami YouTube budroq Google xudron budroq hamish mefahme. Yoki inami ovore num kilometr chunk soki inami ayapai ki xushbaxtini oila purs ayamo purs megan. Ina yoki olami orzu pursen. Mefahmunan shunday aka. Soata kam eta. Bakshish yak bor stream urusuro bin yak hemen silkay saat o'zimni dodesta. Oxi barodarjon, ina yak odam nishon dodesiz. Yak odam baroy chi silka bisyor mepardi. Se silka parti, 4 silka parti barajon. Bakshish maram fam ma dastgiri dorum. Ina chan kanal dunu dastgiri dorum. Oxi chida kora enimi koro. Silka yak silka mundi basa yak odam dastgiri dorum. Vay ki Dushanbe chokading aka chi bixandistin. Oxi aka ovore chi mepursi qonun YouTube xon dayagon jonda silka ödeldik. Kuni 2 minut kam eting.
آخه اکجان فهمیدم گفتونه. اینم یک سلکه ادیت کردن قینه و یک سکونده 2 سکوند وقتان میگیره تمام اکجان. پروست یک سکونده یا 2 سکوند وقتان میگیره تمام. یکان وقتی زیاد نمیگیره. پروست چی در کنه اینمی موی شریفی را مثلا یک سخفه کردن یا که داشتم کردن چی در کنه اکجان. بعد نمیفره راستی گفتم خیلی یک سخفه کردن یا که داشتم کردن. اینا از دستگیرتون میکنه امان الله. Başka دیگه دستگیری نمیکنی. دستگیری دارم که امانلو اینمی روی اکران بی دستگیری دارم برات. اینمی روی اکران تماشا کن دستگیری دارم. دیدیسی چند این افریم هم بودی چند بودی. حاضر من میگم خیلی چند کانال آبونه شدن. حاضر من میفهمونم برات. این 339 شدی. دستگیری دارم. کو اینمی روی اکران بین روی افریم بین دستگیری دارم خواهی. این یک سلکه برای دستگیری کردن گاب نیست برات. این دستگیری دارم. از من میگم خیلی چند کانال شدم آبونه. این شده است من برات. یک کانال خیلی 2 3 4 این 5 کانال خیلی شد. من پنجم خیلی میشم موزه. این 5 کانال خیلی شدم. کامرون 340 شدی. این مونده استم کو بعد می و برات لایک مونده استم. این 6م کانال خیلی شدم. کامرون برات چند امانلوی محمدلی چند کانال داره؟ چند کانال داری؟ من 25 کانال دارم. 25 کانال دارم. 25 کانال داشته باشه بیام مرام دستگیر کنم مرام دستگیری میکنم. این خیلی تلفنم. چند تلفن دیگه دارم و چند اکانت دیگه دارم. اینمی خیلی چند کانال داشته باشه. 4 تا کانال داره. بیام مرا دستگیری کنم برات. اینمی سلکه افره بگی. بیا 4 اکانت کتیش آمده. پروست اومده 9 نفر پاتشیک نرسیده است. 9 نفر پاتشیک نمیرسه آمده. بیا یک دستگیری کنم مرام دستگیری میکنم موزه. این 21 لاک 341 شدی. گاب نیست آدمی. گاب نیست براجان. کو بیا اینه دستگیری کنم مرام موزه خیلی دیگه تلفنم خیلی چند خطا نیستم میشم. برات چون آدمی زاکر بیرکن گاب نیست که دوستی سخن کنه نکه حاضر 1 دقیقه. حاضر اینمی امانلو آبونه شون خیلی کانال گلام نمیام دستگیرتون میکنم که جان 1 دقیقه. دوستی آبونه شون میشون. اگه دوستی که اینمی امانلو da budurun آبونه شون حتما آبونه میشن شما ده. یک دیگه دستگیر کن. این اگه دوستی که زاکر بیر میکنم. این زاکر بیر کدوم که. سلام علیکم رابونی و علیکم سلام رابونی خوش آمده. این کلیج میتونم رابونی. خوش آمدین. سازین رابونی سلامت های چخیر. کلیشتان دادم رابونی. اگه دوستی که گجا شده نکه
Шукрони Аллоҳ аз шумо пурсем. Шукрони Аллоҳ созум. Худо ба шукр гаштем гуфтум раҳмат бародар. Гуфтум акаҷон эфир кунум соат ҷамъ кунум. Акаи Раббонӣ канал дорем шумо? Ку силкаи партони як дастгиритон кунум акаҷон. Силкаи каналтонро биёрем партони дастгирӣ кунум ҳозир. Худоҷон вақт хуш бошед. Шумо ҳамчунин акаҷони Раббонӣ канал дошта бошем, биёен як силкаи каналтонро ҳозир ман дастгиритон кунум акаҷон. Хуш омадем 4 нафар акаҳо апаҳо. Раббонӣ обуна шав мешун мега. Салом ба ҳама. Комрони бедил хуш омаден. Салом ба ҳама. Ва алайкум салом акаи Комрон хуш омаден акаҷон. Созед хубен? Саломатият чӣ хел? Акаи Раббонӣ ҳозир қатъи каналон меом дастгиритон мекунам. Нигарон набошен акаҷон. Як дақиқа. Акаи Раббонӣ ва алайкум салом мегӯям. Хуш омаден ҳама касе акаҳо апаҳо. Акаи Амонулло ку қатъи 4 каналтон биёем менаро дастгирӣ кунем акаҷон. Акаи Раббонӣ ина 2 лайк 19 обуна шудам акаҷон. Ҳозир меом қатъи дига каналон. ин акаи Раббонӣ 4 лайк 20 обуна шудам. Боше марам асос канал барои як духтарам пешодам вообще-то мада канал дар кор неста и эфиром. Фаҳмо акаи Раббонӣ гап неста зинда бошен акаҷон. Фарқ надорад касе набошад дастгирӣ мекунам акаҷон. Дӯстон обуна шавен. Акаи Амонулло ку ҳамон қатъи 4 каналтон биём ман ина телефони дигарим қатъи обуна мешавам. Ҳозир 10 каналай 5 каналай ҳозир обуна мешавам акаи Амонулло. Саломат бошед дӯстон. Саломат бошен акаҷон. ина 5 лайка 21 обуна шудам акаи Раббонӣ. Ҳафт лайк ина обуна шудам. имрӯз 350 кунем админ миннатдорам. Охир дӯстам биё ина қатъи каналот шав ман 355 мекунам. 350 усу беса ина ме қатъи 4 каналот бисёр не ҳамон чанд канал дори биё обуна шав Комрони Содиқ. Ҳозир марам қатъи телефони дигарим мегирам телефонро обуна мешавам брат. Ман тура қатъи канали бисёр нагуфтам ки ина чанд канал дори биё обуна шав. Просто мада подписчикам нарисидеса 9 нафара ина мехели подписчик нарисидеса браҷон. ҳозир дастгирӣ мекунам. биё мада обуна шав қатъи каналот. гап нест админ. майли ждат мекунам. хуш омаден 3 нафар акаҳо апаҳо. ина 8 лайк 24 шудам акаи Раббонӣ. гап нестай. неки бо подписат накунед браҷон. Амонуллои Содиқ.
این اوضاع قطعی دیگه تلفنم پاپسیاسی میکنم. ای رحمت دانی خداغم نتی بیو خداغم نتی برات همش ستا کاب نیست که رابونی اوزی دستگیرتون میکنه. این قطعی تلفنی دیگریم دستگیرتون میکنه مکجون. آخه یک آبونه شدن هیچ جگه نیست. این 10 لایک 26 شده مکه رابونی. آدمی ما وقتی پاتوشی جمع کنیم ندارم اولاد بسات کنیم. اگه جو کلید لایک سلام علیکم اکی رامشاد خوش آمدین اکی جان کاب نیست امانولو توغری ابراد اکی رامشاد سوزین اکی جان خوبه سلامت های چی خیلی اکی خوش آمدین بار دیگه شکرانه الله رامشاد میگه اکی رابونی. سلام علیکم همه کسی سوزین خوبه شکرانه الله اکی سنت خوش آمدین اکی جان سوزین اکی خوش آمدین. اشما پرسیم خانگی خوبان انشالله که سوز اکی رابونی خودتان سوزین. امانالله در همین سیلکه در کمیتی من لایک من میگم خوش باشین دادر جان اکی رامشاد توزین من قطعی کانالم لایک میمونم اکی جان اینمی کانالتون رو یافتم اوزی لایک میمونم اکی جان نگران نباشین. و علیکم سلام سنان میگه اکی رابونی. این اکی رامشاد لایک میمونم اکی جان. خوش آمدیم مکس لایک من دادر جان اوزی مونده استم اکی رامشاد قطعی تلفن دیگری مونده استم اکی جان نگران نباشین. تلفن دیگری قطعی اوزی میمونم. یا الان که این ویدیوی مرد تماشا کنم دوستان همه کسی کدام میخواد کانالش سابسکرایب کنه اینمی اکی سنت بود روین کمتر ویدیوشون تماشا کنین لایک مونین کامنت مونین اگر تونین پادلیش کنین اکی سنت سابسکرایب میکنه حتما دستگیر میکنه اینمی اکی سنت داداجون یکون کانال بسیار داره یا داداجون یکون کانال بسیار داره یا چخیلی اکی جان رامشاد کانالی فروشی یا که نفهمیدم اکی رامشاد خوش رو نویسین اکی جان یا که برای لایک مونی آدمی شونمیسی خودی ها آخه شونمیسی ننویسه که آرخیو شونمیسی نویسه که اکی رابونی میام کانالی ما اینا ما قطعی کانالم آبونده شدیستم اکی رابونی آرخیو شونمیسی نویسه که اینه با یک مریم دیگه او کانال فروختگی یک آدم باید گیره امروز پگاه میگیره رامشاد آبونده لایک قطعی شدم. اوکی فهمو برادر سلامت باشین که رابونی. این سیسل 46 شدم کامران خوش آمدین 6 نفر دوستان اینمی سیلکه اکی سنت میدرویم ویدیوشون تماشا میکنیم پرو ساعتشون کمتر نمیرسه دستگیری کنی اکی سنت حتما سابسکرایب میکنه کانالتون. این اکی رامشاد 152 لایک مادم اکی جان. اکی رابونی آبونش نشوین در همین ویدیو من کامنت موندگی در کامنتی من لایک من نمیگه فهمو اکی رامشاد اوزی لایک میمون رحمت دادر جان زنده باش سلامت باشین اکی رامشاد رحمت برای دستگیرتون اکی جان خوش آمدین بار دیگه. اکی رابونی یک سیلکه پرتوین اکی جان سیلکتون بالا رفته برای همون گفتون نزدیک بیا سیلکتون یک سیلکه پرتوین این شید اکی جان اوزی دستگیری میکنیم.
آدمی یک حرکت کن دیگه 350 قریب گاب نیست این دستگیری دارم من میدونی قطعی یک کانال سیلکی اکی رامشاد درآمده لایک مونده استم اینمی اکی رابونیده abone شده استم هم خود دستگیر دارم اکی امانلو سلام و علیکم سلام گلهای زیبا اپجان خوش آمدین سازین خوبین خوش آمدین همه کسی خوب هستید شکرانه اعلی اپجان خودتان سازین سلامتی های چخیل و علیکم سلام گلهای زیبا میگن خوش آمدین اپی گلهای زیبا اینه 27 26 لک 340 دم کامران برات اکی رام شد یک سیلک ایسر پارتوی دقیق رام شد خوش باشید سلامت باشین اپی گلهای زیبا زنده باشید سلامت باشین اکی رام شد یک سیلک پارتوی ایسر اینه از درآمده لایک مونده استم اکی جان اینه امانالله 349 شدم برات امانالله طوریه خوش آمدین 5 نفر اکه ها اپه ها چی گپ ها هیچی اپه جان نو ایکار آمدیم گفتیم یک خیفیر کنیم خوش باشید سلامت باشید رابانی دارن کمنتی بده لایک مونین اکی رابانی اینمی سیلکه اکی رامشاد بودرن کمنتاری اکی رامشاد یک لایک مونین موندم رامشاد میگه اکی رابانی مرام مونده استم اکی رابانی اکی رامشاد زیبا abone شوین یکم کس برای دستگیری دکار یکم امانالله دستگیری دکار تا برات اینمی اکی سونال بودرو ویدیوشون تماشا کن ویدیوشون تماشا کن یک کامنت مون سابشیس میکنه سلامت باشید میگه اکی رابانی محمد تیجی خوش آمده که محمد الله خوش آمده نکه بودرو یک دیگه دوستان دستگیری کنین اکی رابانی abone شو میگه رابانی اینمی محمد الله بودرو abone شو حتما میشه اکی محمد الله محمد الله سازی خوبی سلامتی سوزا میگه اکی سوناد سیلکامون یاد گرفتم او خوب کردین اکی اپی گلای زیبا یاد گرفتین آخر اینه 350 شد کامران برات کو بیا قطعی کانالات مرا دستگیری کو اکو دوستان با همین سیلکای بالا رفته که تونه گرین ایسر مونه و دلیت کنید سیلکای بالاتونه ادمین کانالی بجایت قطعشیدن گیر 350 شدیم محمدالله مبارک شبه 1000 شدی اکی محمدالله بخشش اکی جان ای خاطرم برآمد 1000 شدی مبارک شبه اکی جان بخشش ای خاطرم برآمد چند لایک شده دادر جان حاضر میگم اکی رامشاد حاضر قطعی نمی کانالم لایک مونه میگم اکی جان یک دقیقه اکی جان اینه 155 شده که کنکورس مول موده میشی اکی سیلکی زاکریپیت کنید من ترابیح میخوانم گاب نیست اکی محمدالله اکی جان سخن کن اینه زاکریپیت کردم اکی محمدالله نگران نباشین تلفنمونه 20 دقیقه ساعت جمع شد اکی محمدالله او مود شده اینمی کنکورس مود شده رحمت اکی سنت الله میگه اکی محمدالله دوستان کدام کانال های بجای دارم بیایم مرا دستگیری کنین 9 نفر پاتشکام نمیرسد یک دستگیری کنیم برام 9 پاتشک نرسیده سایمده چلیسی لایک رحمت برای لایک ها اپی گل های زیبا
کدام آبونه شود که من مانا بعدی ترابای میشم میگه که محمد لو گاب نیست کدام آبونه شم من میگم اکی محمد لو تلفن تو نمونه 20 دقیقه فریما محمد لو دکتر تبریک اکی محمد لو همه تبریک دارن اکی جان خدا آمده تعالی گردونه اکی دوستان مورم دستگیری کنیم مورم قریب 1000 میشیم 7 نفر خوش آمدین اکه ها اپه ها اکه رامشاد جان یک سیلکه دیگر پرتون اکه جان سیلکتون بالا رفته گفتنش قین ده مایل رفتن شام نزدیک مایل اپه گلهای زیبا خوش آمدین باز بیم اپه جان شهرت السلام علیکم و علیکم سلام خوش آمدین اکه شهرت فردوس سیاه 44 لایک ادمین میام امان الله به این کانال شیرگیم ته کاب نیست شهرت اکه خوش آمدین اکه جان و علیکم سلام اکه رابانی اکه شهرت اینه کلشتون دادم اکه جان خوش آمدین 8 نفر دوستان اکه رابانی یک سیلکه پرتون اکه جان رابانی اکه رامشاد یک سیلکه پرتون شما اکه رامشاد لایک کنو رابانی دا آبونه شو این اوزی لایک میمونم آبونه میشم اکه رامشاد اکه رابانی ده سازین برادر شکرانه اعلی اکه شورا خودتون سازین سلامتی ها چخل اکه جان اینم موندم اکه رامشاد شکرانه اعلی شورا میگه اکه رابانی این اکه رابانی آبونه شدم خوش آمدین اکه ها اپا همه کسی از شما پرسیم برادر شورت میگوین اکه رابانی خوش آمدین 8 نفر اکه ها اپا نه 16 لایک آبونه شدم ادمین آباچه به همه کانال شدگیم ده ادمین آباچه همه کانال شدگیم ما امانلو کاب نیست امانلو برات شهرت دائمی سیلکه در کامنتی ما لایک مونین اکه شهرت اینمی سیلکه اکه رامشاد بدرون یک لایک مونین اینمی کامنتی اکه رامشاده ادمین یکی کام دادی خدا بخشیده هیچیرم نمیکردی نمیشیدم ادمین یکی کام دادی خدا بخش ای گاب نیست اکه رابانی همش تغری اکه همش تغری اکه جان این امان الله 352 شدم اکه رابانی هم ایمان شاب امکانات باشه اکه رابانی جان این نمی سیلکه اکه سنت بدرون یک دستگیری کنیم مالی نصیب سنت حاضر میگن اکه رابانی سیلکه روان کن اکه سنت سیلکه مونین رابانی اوزی خبر میگرن اینه سیلکه اکه سنت اکه رابانی اینم موندم اکه رام شد خوش آمدین اکه با 7 نفر این امان الله 353 شدم سلام علیکم برات سازین خوبین انشالله حالی عروس ندارم خوش آمدین اکه و علیکم بر سلام خوش آمدین اکه مهراج سازین خوبین انشالله اکه جان پارتو این کو میگه اکه رامشاد سیلکا پارتو این از لایک من و علیکم سلام حالی عروس ندارم خوش آمدین اکه جان کده نشیدیم آبونه
مهراج خوبی سلامت سازای خوبه میگه اکی ربانی پرسیده سن اکی مهراج موره خوش آمدین همه کسی شورا یک خبر گی میگه اکی شورا دینمی اکی سنت خبر گیرین یک دوستان کدام کانال خرای مرحمت کانالی فروشی دارم 3250 подписчик داره ربانی شکرانه الله خوبیم از شما پرسیم دادر جان لایک موندوسی 160 کن گاب نیست که رامشاد موندستم چی به قطع 4 کانال موندم 155 شده ممکن بهتر حساب کنه این 155 شد برتیشکی سلک زاکریپت کن اکجانی مهراج بخشش از اینمی صاحبی کانال بیا زاکریپت میکنم ای شما رو اکی مهراج شاز زاکریپت میکنم از محمد الله بیا ممکن اکی رام شد او ترابی خانه رفته از می بیا با خودش سلکش میپرته ای شما رو زاکریپت میکنم اکی مهراج بخش کجان او ترابی خانه رفته رحمان مهراج شما خوبین خواننده خوبه میگه همه گله اکی جان از شما پرسین خواننده پدر مادر خوبه انشالله میگن که مهراج ساز باشه همه کسی دوستان همیشه اینا مهراج جان صدای دیل اکی مهراج این کانال خودتانه اکی مهراج کانال اکی ها 761 یعنی خیلی подписчик داره 762 همه گوله اکی رحمت مهراج همه سازای میگه اکی ربانی دیومینگین کلام فهمو سلام اپی آرزو خوش آمدین وعلیکم بر سلام همه کسی سازین خوبین شکرانه الله اپی نرگس خودتان سازین اپی جان خوش آمدین وعلیکم سلام میگه اپی نرگس سازین خوبین انشالله اپی اشکا میگه اکی مهراج چی حال دارین میشه شکرانه خدا اینش افیر گفتیم افیر کنیم خودتان سازین اپی جان چی گفت خبر دوستان اینمی کو یک لایک مونه 50 شود یک لایک های دیزلایک های مونه کو 50 کنین اینمی لایک مجرو دودار ناز رحمت گشتی مایده کرده میگه اپی اولمی آرزو کو دوستان گاوزنه چیال داره همه کسی سازین اپی نرگس سازین اپی جان چیال کدین اپی افیر نکدین چلاف لایک دادر جان دادر خوبین کام نموین چی به اپی جان آرزو پروسه کامتا کارو بسیار بود ای سببی که کار بسیار بود رفته نتون نیستم افیرتون بخشش اپی جان حتما شکرانه الله گشتیم حتما خبر میگیرم اپی جان مایلش دادر پناه الله باشیم ما برامتون گاب نیست که ربانی خوش آمدین اکی جان در پناه خدا باشین باز بین آدم دست که نکدیستی چی اکی جان امان الله آبونه شده استم کو نه 354 شده امان الله دست که دارم امان الله پنج نفر خوش آمدین اکی ها اینه اکی مهراج آبونه شدم مهراج دادا رفتی چی به فکرم رفتن ها رحمت باشیم با خبر میگیریم گاب نیست اکی ربانی خوش آمدین اکی جان باز بین اکی ربانی در پناه خدا باشین گاب نیست آدمی سلامت باشه امان الله گفتم که اینه 355 میکنم این ازش 355 میشه قطعی یک کانال آبونه میشیم 355 میشه خوش آمدین اپی نرگس چو کدین اپی جان سلامت ها چخل چو کدین باشین دوستان در پناه خدا باشه اکی ربانی باز بین اکی جان اینه کامرون کو بین کانال ده 355 شد
Epey Nargis ki coşdun, epey raftın. Rahman az kaçtı maydı kordu. Ha fahmo epey Nargis. شاعری معزده سلام سازین خوبه و علیکم سلام شاعری معزده خوش آمدین نکجان همه سازای خوبه شکرانه الله اینه کلشتان بهتون وزی دستگیرید میکنم شاعری معزده خوش آمدی شاعری معزده کویک پدر مادر چخیل شکرانه الله شاعری معزده ayet پرسیم براد بخیل نشیم بیه گیده آبونه شو بشم دوستان بودره اینه یک دیگر دستگیری کنین شاعری معزده کو سیلکه کانال تا پارتو اقا دستگیرید کنم براد سنات ایده هستی میگه شاعری معزده کو سیلکه کانال تا پارتو یک دستگیرید کنم epey orzu kay efir mekune yapacağım hatma merum kay efir kadın hatma merum kamta koriz ya dostum ay sevik kor dostum برایمون نرفتم yapacağım çok دیگه که admin söz mayda گفتیم اقا efir کنیم خود söz şairi معزده çok دی برات Kusilke kanal tonu partinin şairi معزده یک دستگیری کنم قطی kanalım دوستان bunu şöyle Amonullah دیدی kanalda 355 دستگیریت کردم چند قطعه نیستم وهمی وهما آشد رسپت نکردم وهما آشد او شاعری معزده رسپت نکردی کو kanda şirkete parto yak obunda şu şairi معزده yak دستگیریت کنم قبل نیست admin زنده باشی قبل نیست Amonullah کویا حرکت کنه سیاسی شخص کنه میگه Amonullah میشی Amonullah آزی بس اقادم بیا سیاسی شخص میشی آزی آدم میگه باز شاعری معزده گیجا شدی کو سیلکه kanalı parto kadar Amonullah 355 mega Amonullah yine mi yakay sunadı tadı budro obuna şo Boki de bu şan Yine gavne şairi معزده از قطی kanalım میام دستگیری میکنم نگم اون تو آخر قطیم باشه میگم اینه 246 idi şairi معزده سلام علیکم اکی مصطفی خوش آمدین از کلوچ میتونم اکی مصطفی یک دقیقه که جان از کلوچ تو میتونم اینه شاعری معزده 247 idi خوش آمدین 7 نفر اکا şairi معزده اینه می اکی sunadı obuna şevin دستگیری کنیم میگه اکی sunadı اینه کلوچ تو دادم اکی مصطفی سازین خوبه انشالله شکرانه الله اشما پرسیم اکی مصطفی سازین اکی جان سلامتی و چخیل خوش آمدین هم اکسی با کیمان میگه به فکر همه داشتیم که اکی sunadı ne 246 شدم
دوست چلیپان شاعر میگه شاعری مایزده که جوشی دی اینمی امانولو da obuna şav چیست نمیگه که سنت مردک بریم obuna şavim میگه ها اینمی خیلی obuna شده اینه تا آخر obuna şavim یک دیگه دستگیری کنه این خوبه obuna şudan besmay کو Elhamdülillah söz rahmet. Söz başına ki Mustafa hemşire söz başına ki can. Akay sunat ozi yak kanal na uyu kedigin inemi hemi Rus uyu kadın ozi obuna meşhum. Akay sunat akay Mustafa har dotan da ozi obuna meşhum. İlk kanal kıtini ismi şum oldu. Akay Mustafa akay sunat ozi obuna meşhum. İne akay Muhyiddin Rebizade. Akay Mustafa این شمای محیدین ربیزاده این کانال شما akay Mustafa این akay sunat kanalı navqti obuna şudum akay can. Ay hamad iltimos silke kanaltan میمانین ay videotan ne برای که بدرم گم بشم ها توغری از دوستان اینمی silke video ne silke kanal مانی خوب ترایی همه خودم دو obuna şudum ne ki yaktaş videoyu mere تماشا نمیکنن میگه akay sunat akay sunat حتما بعد efir şuma da medrum videotan تماشا میکنم حتما میدونم اگه سنت خبر میگیرم ویدیوتون اگه جان اینه کانال ناو داشتم و abone شدم دوستان کدام کانالی بجای دورا بیایم وره دستگیری کنید 9 نفر نمیرسه سنت شدیم میگه اگه شاعری مایزده دوستان 9 نفر نمیرسه 9 پادپیچکو نرسیده سه کدام کانالای بجای دورا بیایم ورم یک دستگیری کنید İnşallah ki sesi çatmışım. Meşiyem onda inşallah. Kime de şida akay sunnat şidan inemi amonullah şida gaş. İnemi akay sunnat qiti amonullah obuna şida. 7 nafar xush omadin. با ما دستگیری دارم 253 شدی شاعری مایزده نه ما دستگیری دارم با دوستان کدام کانال بجای داره بیایم برام دستگیری کنم 9 پادپیچکی نرسیده استمده محیدین ربیزاده اینه شاعری مایزده 254 شدی نصیب میشه ها شاعری مایزده نصیب میشه اینه akay Muhyiddin Rebizade اینه 330 şidin 254 مایزده میگه مایزده اینه Muhyiddin de obunda şov نه 253 شدی مایزده شهباز خوش آمدین تجربه akay شهباز خوش آمدین امان الله همین ویدیوی مرا تماشا کنید من تو ses şahs میکنم میگه Muhyiddin مده هستی Zankalan olma. Kiya Zankalan akay Muhyiddin. Zankalan önce kiya akay Muhyiddin. من نفهمیدم اینجا زنکلان بودن اینجا کیه زنکلان که خوش باش میگه که شباز خوش اومده که جون سابشس میمونه میگه ها اینه می امان الله بودرو اگه سنادا obunda şav کامنت من ویدیو شونه یک تای دوتا چند قیمتن تماشا کن حتما سابشس میکنه که سناد Muhyiddin 331 شدو میگه
اگه شهباز اگه جا ما قطع کانالام شدم با شما سیلکا مونده رفتیم که ما آبونه شدم دیدیم پاتوشکتان زیاد شده اگه شهباز قطع همه کانالام آبونه شدم اینجا زنکلام کی باشه هو همه رو گفتیستم اگه رابونه نمیدونم کیا اینجا زنکلام نفهمیدم اینه سیاه گفیر کردم نفهمیدم زنکلام بوده اینجا نه 250 شویری مایزده خوش آمده 5 نفر امانالله 58 شدم میگه اوکی مویدین امانالله اینه 250 شدی مویدین دا آبونه شو لبای خیلی دستگیری میکنم سبشست در کار آبونه شویتون حتما ویدیو رو تماشا کنید ما عروس ما حرمت میکنم نگی زنکلام نیستم فقط میگه اگه رابونی زنده باشی حرمت که چند که میتونی اگه رابونی عروس حرمت که اگه رابونی مرام رنگی شما بودم اگه رابونی او رفت شو کرد او ایران یک کنه را اگه رابونی شاباز شدم میگه شاعری مایزده امانالله 60 کنم میگه او اینمی امانالله رو 60 کنه اگه ایسونه شاباز آبونه شوین میگه ها دستگیری میکنه اینه 250 شدی شاعری مایزده اینه 259 شدی شاعری مایزده Muhyiddin 332 mega Amanullah Ayodod نمیبره روی ویدیوی مره من نمیترسم پروس حرمت میکنیم مردانی به ناموسیم به صابونی زنان و چامون نمیشویم که که ربونی او توغلی اکه جان چند کم بتونی رنگی من حرمت کن برای تو چخیل شده 634 بودم 636 شدم اگه شهباز جان شما رفتین که ایپیر سیلکا موندین من با آبونه شدم اینمی چند کانال داشتم چند کانال مونده بود اینه آبونه شدم اگه شهباز رحمان میگم ویدین اینه 260 شدی مایزده شهباز میگه که رابونه کی میترسه ایزنوش آخه ولی من کودکم از ندارم اگه شهباز خوب شدی الوش کلام میگه خوب شد الوش کلام میگم اگه مویدین شهباز به خدا ما شدم میگه اگه شهباز اینمی شاعری مایزده شدی گه اینه مایزده 261 شدی 50 لایک دادار از من دیگری کانالم قطعی میام قبل نیست که سودایست چون خوش آمدین از کلیچ میتونم کلیچ دادم خوش آمدین که 9 نفر نرسیده سب بیمره یک دستگیری کنه که سودایست جان خوش آمدین شهباز من نمیترسم حرمت میکنم اگر حرمت نکنی کورنیس بگذاری شهت میخره ها اینه میخره که ربانی شهباز هی شهباز میگه اگه میبودین فریاد داره اگه شهباز چند که میتونین عروسان رو حرمت کنین مایزه 260 شدم دوستان نمید بعد سیلکای بالا رفتیکتان گریم و دیل کنین ایسر سیلکامونه شبا هرچی باشه تو میترسی که ایقه میپرسی اسم توی امانالله 350 سنتی میگه ربانی میگه اکی شباز مایزه اینه 260 شدم لابای مویدین براد میگه شبا کامران کی بود شده بودم شه اینه میگه اکی امانالله های کامران 50 لایک سودایس پاد کتی دادا گاب نیست اکی سودایس چون رحمت بچه ها یک 300 کنه قریب رسیده یک سخت دستگیری کنه گاب نیست شویری مایزده اوز قطی کنالون شده استم براد گاب نیست سنتی بی اکی سنت این نمی شویری مایزده رم دستگیری کنه یک پاتوچی کش نمیرسه اکی سودا شما هم این نمی شویری مایزده را دستگیری کنه قطی اکی سنت که یک دستگیری میکنه این نمی شویری مایزده را دوستان اکی ها ربانی براد من نمی ترسم میگه اکی شباز
просто ҳурмат мекунед на акаи Шаҳбоз ранги ман 14 нафар хушомадед. касе рӯзшо ҳурмат мекунад почикашо бардораку Шаҳбоз радной мада шидӣ мега акаи Шаҳбоз инами майзади обуначи лабай Муҳиддин бурад мега акаи Шаҳбоз ина 64 шидиш майзаде 52 лайк судаис падқити дода раҳмат акаи судаис инами шоири майзадам обуначи акаи судаисҷон инами дода дастгирӣ кун Сабрина Тиҷӣ хушомадӣ Раббонӣ хушомадӣ майзади 262 шудум бурад мега Раббонӣ механдад шоири майзади ку силка парто ку биен хушомадед 16 нафар дӯстон ваалейкум салом мега Раббонӣ хушомадед намакиса 16 нафар Амонулло инами акаи Шаҳбозо обунаша шидагӣ нигина обуна шавед мега Амонулло 360 гуфтам истодум акаи Сунат инами майзадарам дастгирӣ кунед акаҷон айнома инами шоири майзадаро дастгирӣ кунед акаи Сунат обунашои қити каналотон 265 майзада айноми судаис мега акаи судаисҷон раҳмат ина майзада обуна шидан савол дар ҷавоб де мега акаи Муҳиддин 54 лайк Сабрина Тиҷӣ хушомадӣ апаи Сабрина нигина шудум мега шоири майзаде апаи Сабрина хушомадед ҳамқадими забона хушомадед дӯстон ҳамакиса 14 нафар хушомадед инамия мега нигина мега шоири майзаде хеле шуд мешнусум бурад чӣ бу шогирдам мега акаи Шаҳбоз майзада раҳмат ман ҳам мешавам нигина ҳатман инами майзада обунаша Сабрина Тиҷӣ бисёр апаҷон силкана партон як силка монем баса маюм Суннативи мега гап нест Сабрина Тиҷӣ Сабрина инами силкаи болоро удел кунед апаҷон бахшиш дӯстон касе силка бисёр мепартояд бологоша бигирем удел кунед айса силка монем хамзада бача 54 лайк айноми судаис падқити раҳмат акаҷон хушомадед биги дега акаи Душанбе раҳмат акаҷон биё Сабрина киҷода мегарди нести нами хабар намегирӣ мега мада обунаша ман ҳам мешавам Сабрина Тиҷӣ инами майзада обунаша ҳатман мешава дӯстон инами силкаи болотон гирем айсар монем ба 92 шудум мега Марьям хушомадӣ ини кули шуд метун салом алейкум барсалом хушомадӣ серьёзно мега Муҳиддин майзади силка партофтай дӯстон якдигаро дастгирӣ кунем ина 67 шиди шоири майзада айноми ман серьёзно бурад мега Шаҳбозаке хушомадед 12 нафар Сабрина 92 шодам обуна шудум мега Душанбе Сабрина инами Душанбеда обуна шав майзада ҳозир мешавам мега дӯстон ба силка кам партони силкаи болотон гирем удел кунед бахшааматон акаимо канала надоди минус охир занг гуфтум ку Марьямҷон хоҳари акаш занг метум охир парол огонша дирӯз гуфтум ку майлаш мега Сабрина патсани айноми суда раҳмат акаи судаис миннатдорам акаҷон инами майзадарам дастгирӣ кунед акаи судаис миннатдорам Сабрина майлаш мега шоири майзада 260 айноми канали Суннативи акаи Суннативи раҳмат майзада обуна шудам мега Суннативи не бурад мега Шаҳбоз хушомадед 12 нафар ку як буҷумбонен мега мада документ номеро нависидум ку надидум кадоми коммент нависи кадом видеом дод ку номи анамо видеоро бугу мада Марьям номи видеоро бугу занг занам баъд надидум просто Марьям 260 айноми судаис раҳмат инами акаи судаисҷон шоири майзадарам дастгирӣ кунед 300 кунед инами шоира Блек 481 мега алоқада нестем мега Муҳиддин дӯстон инами ҳама киса медароем 13 нафар шоири майзадаро дастгирӣ мекунем ихас дастгириш кунем 5 канали пешрафта гап нест Марьям ҳатман занг мезанам хоҳар айҷон мешам медонӣ мега акаи Муҳиддин айҷон меша акаи Муҳиддин гап нест мега замона ку силка мега замона силка мон Амонуллои Маҳмадалӣ силка монда замона силка мон ку 12 нафар хушомадед не брат толка да эфир мега акаи Шаҳбоз о айрӯси эфири ай бугу акаи Шаҳбоз 271 шудум ина шоири майзада
56 لایک اینامی سوداش فتحی داده رحمت اکی سوداش چون خوش آمدین اینمی شاعرم دستگیری کنه اکی سوداش ای خودم نیست باز صاحب روی کن ای بچه تکامی میگم نیست سابشین روی میکنم مریم حتما سابشین روی میکنم دوستان آبوده شبین میگم اونولو واه بچه به من نمیبینمش میگه که مویدین من به کانال خودم آمدم میگه گاب نیست که سونال خوش آمدین آبونه شیم میرم یشم تو میگه خوش آمدین هشتم مایزده دوست دا افتاد میگه مایزده اینه شده صبر نتیجی مایزده اینه دوست دا افتاد دو شدی اینامی ادمین برات سونات سازی میگه صبر نتیجی اگه سونات پرسیده سینمی صبر نتیجی صبر نتیجی اینه سیلکا پارتفته دوستان خوش آمدیم 8 نفر اینه صبر نتیجی 99 شده اینامی ادمین سونات تیوی ویدیو تماشا کردم یک دو خطا که داری در کامنت نویسون اصلاح کنین اوکی میگه آخرام برای کی اومد افیر سال گذشته بود بگو که شب صبر سازی خوبی میگه که سونات نبتونم بلاک کار دیگه همین روز بعد بود دایفرم اگه شهباتیجی آبونه شه میگه شدم بران میگه نه وقتا نمیگه بخشی دوستان کامنت کیره نخوندم بخشش آمدم اینه مایزده 274 شدی اینامی ادمین شهباز آبونه شام میگه امانالله 273 میگه مایزده اینمی دوشنبه دا آبونه شام اکی سونات اوکی میگه بعد دیرم از اون یک جوجهش میمانم میگم اینه مایزده 275 شدی اینامی ادمین بلیک 482 بران میگه اکی دوشنبه اینمی شهباز دا آبونه شام با خوش آمدین 6 نفر علاقه که قدش میگه سونا گفتیم برای 2000 کنه سابسکرایب میکنم کانالتون دیگه ندیدیم میگه سلام علیکم یاسمین جان اوچاش خوش اومدی اپجان ای بالا گذارین کو اکای سوداس کانال گلاونیتون که بیان چند قدش شدیم بده پوکیمون میگه هیچ که نمون به فکرم 50 لایک رحمت یاسمین جان اوچاش خوش اومدین اپجان رحمت برای لایکتون علیکم سلام میگه اکای شهباز خوش آمده همه کسی اکاو صبرین ما گفتم کامنت بنویسید سابسکرایب میکنم مینوس همین ویدیو شاعری مایزدی چخه کدی اومده ویدیو اورجینال شروع کرده قطعی واتساپ مده ویدیو اورجینال شو یوتیوب ده پارتفته با مده اجازه داده مریم اینمی مده اجازه داده گیای صاحبی ویدیو مده اجازه داده گیای ما گرفتم پارتفته یکان جالب نمیزنه اومده اجازه داده صاحبی کانال خوش باشین تنجه خوبین شکرانه الله یاسمین جان اوچاش اپجان شما پرسیم سلامت های چه خیل ها میگم مریم اینم خیلی مریم امانالله خدا که من ندیدم میگه اکی سونات شهباز سیلکه میگه اکی شهباز کوی یک سیلکه پارتو اینمی صبرین دیجی آبونه میشه حتما حاضر نخو خالی اکی بودین گپتون نفهمیدم بخشش بلیکس شنبه سیلکه پارتفته مایزده کی شدی شاعری مایزده رفتی برات اینه سیلکه اکی شهباز صبرینه پرسیدیس بودین آبونه شو شرمندمون کدی چی گریختی مرا یک حرکت کنه 365 کنه میگه از اینا گفته سه بودی که 360 کنه گفتی کو امانالله 365 کنه میگه از 365 همیشه با 370 کنه میگه مویدین علاقه دی میگه خوش آمدین 6 نفر دوستان کجا شدین رفتین صبرینه کبین نویس میگه شاعری مایزده این اومد
Mayramcı oynamış şoiri mayzede de o buna şov. Ki kanalı bisyor doğru. Ma doğru ma ke şahbozcum. Ma kanalım kıtı hamaş kıtı hastun. Şahboz didum maş modu hastun vega. Kadam videotu binneviş vega. Ne prosu gam etem var rozinde şidestem vega. Akem uydin. 8 نفر خوش آمدین. یه پروسه قام میتم. صبر نتیجه سیلک پارت بتای. ما 5 ساعت کدینیم امروز میگه ها. امیجی دو میگه قاب نیست شوری مایزده. خوش آمدی براجم باری دیگه. حوزی سنان میگه صبر نتیجه. میدونم صبر نکیم نمیای گفتم 60 ساعت کردی. رابانی اکجون خوش آمدی باری دیگه اکجون. 11 نفر خوش آمدین. کوی اکسیسات کنه دوستان اینمی همه کسی میدونن شاعری مایزده را دستگیری کنه کدام چند کانال داره یک دستگیری کنه اینمی شاعری سیاست کنه مرام در هر دو هستم صبرینه میگه خوش باشه آدمی سلامت باشه که رابونی ای ما کای 400 میشته باشه میگه کی مویدین نصیب میشه نکجون نه من نمیکنم میگه صبر نتیجه دوستان اینمی شاعری مایزده را یک دستگیری کنه سیاست کنه Muhyiddin Biyo در یک کنکورس اشتراک کنیم میشه میگه بیا برادرم بخیل نشویم بیا که دو بنشون میگه من با اومدم به فکرم خوش آمده اپی صبر جان اپی جان خوش آمده ای بالا گذاره اینه چای که بود تیاره اپی صبر چای سیاه میخورن یا که چای که بود اپی صبر کو گازنه çok edin epe Sabrıcı اینمی شاعری مایزده da obunda şa hatma obunda meşe من بگم ساعتشم نشیدیسه او 405 ساعت میگم دوستان اینمی یاسمی جان اوچای budrun کامنت işte like مونین konkurس میگم مویدین خوش آمدی به فکرم اپی صبر اینمی شاعری مایزده لیمونچو گاب نیست صبر خاص خان کنه بجام شاعری مایزده da obunda şa صبر hatma obunda meşe obunda şidi bad bugu obunda meşe hatma sabr اینه شیلکش شاعری مایزده آدمی کانچوی نداری گاب نیست برای شما حتما میام اکجون رابونی کو گاوز این çok edin eka o hamatan sozin suna tozi ku emiyo mere saat kunan miyon mega oxe nevdunu şidi ku sabinetici ya konkursa ma همین روز 4 şahsaf budum حاضر سه işte 50 در یک روز میگه چانسومی بوده اکی شهباز کنکورس چانسومی بوده اکی جان کو نقشه کاوزینه دوستان کدام کانالای بجای دارن بیام برام دستگیری کنین این پاتیش کن نرسیده است قریب 9 سال میشم دوستان 4 نفر پاتیش کن نرسیده است با کامنت بیام با کامنت بیام با کامنت رفتم جوش تا کسی قابزان چون گیرم برام بخیل نشه قابزان جوش قابزان میگه صبرنی شاته در کارم میگه شاعری شدم شما دنده شمه که میتردیم لایک مونده میگه شاعری مایزده گیجا شده اینمی صبرده obunda şa ba silke yaseminjoni okey budro kement işte like mon bu sumaqya nemeşa gende şairi gیجا şده brat اینمی صبرده obunda şa ba اینمی yaseminjoni okey işte budro kement işte yak like mon obunda şedigen yo sum nesmi besum nesmi ga hoş yapı kujoda konkursu besum hasta خوش آمده 13 نفر آدمی این رنگ خود یکده کس دیگه باشه در 5 روز 1500 میکنه یه گاب نیست اکی دوشنبه هاسا اینمی اکی نوی 10 کانال داره اکی شهباز چند کانال دیگه داره ساعت میگومه میگه گاب نیست صبرینه چون این aynı آدمی ساعت میکنه موز یک دقیقه صبرینه اوزی دستگیری میکنه خوار سر یا خبر گیر شاعری مایزده سنت سیلکم هم میگه بیاین که یک ساعت کنید شاعری مایزده اینمی صبرده obunda şav qati اینمی Yasemin Can Sabrina epijon like monu komentar demede şairi mایزده
Yo'sin şudum. Obuna nashawida. Komment işte budro like mo konkurs raftesta. Inami silke mondo gish budro. Jak komment işte like mo basa. Yo'sin şudum mega. Shaboz mega. Ine saat çizi sabr netici aynamı admi saat çizi axir ine. Barzol residiyi sabr netici. Besum nes toxi mega. Şor tagi komment like mo mega. Tagi komment inami Yo'sin jonda like mo silke budro. Şoiri mayzede. Bio kanal mara saat kune dokhiyo mega sabr. Dosto inami sabram daskiri mekune. Dosto yagdekire daskiri kune. Neki be mehri nakun mega. Окей, сюда, наведно кире гуфтестам. Додо чито делеш. Як фикр оличеноб дорум вега. Чи фикр буда якай муидин? Худум наси умрус бага 1000 мешон худум бисёр мекунум бра. Сабр привет как мега. Сабр инеми марина пурсидеста. Ку атбет бите сабр нетиҷи мерай. Киҷо мерай хоҳар? خوش آمدین دوستان 14 نفر دوباره پجالی شهباز نمیشه سومشه تو بتونن نکیم تمام آبونده شبام میگه که بودیم های خیلیش هم بشه کسی دستگیری میکنه مرام میکنم دستگیری میگه صبرینه سیلک پارت فتای دوستان کو یک دیگه دستگیری کنین شوری مجزده که جوش دی برات اینمی یاسمی جو تکی کامنت işte یک لایک مون با اینمی صبر da آبونده شا Veli kut privet mega sabrine yaxshi like mon tagi kommentarda apay sabr netice inemi Yo'sin joni ocha budro komment işte yak like mon sabrine yaxshi diyak hozir 5 mega todo как dile как настроение Marina нормально у вас как настроение нормально Sabrine yaxshi dumega muidin mesha buradegan konkursi arzon yo bemega Окей шабоз دوستان 14 نفر خوش آمدین مکسه 12 نفر خوش آمدین کو گاوزینه گیجوش دیدین اکی رابانده گیجوش دیدین مویدین سریاز نمیگه اکی سوناد اکی سودایس رابانده گیجوش دیدین اکی ها رفتین ها میگه اکی شباز کو دوستان کسی سابشیساش گیریونه کو یک سابشیسی کنه یک talqay اینمی ما 80 şudum saat کنید میگه دوستان اینمی sabrda 14 نفر نمیرسه کو budroy daskiriş کنید مده 4 نفر نمیرسه همیجه میگه او گام نسه که سنت خیلی جدو میگه اکی مویدین ما خیال کدوم رفتین اکی سنت اگر امکانه باشه یک سابشیسی کنه اینمی ایفره خودم بیا Sabr meşamton like monun teki kommente. Apay sabr inemi Yo'sin joni ochash budro teki komment işte yak like mo obuna meşam. Okey mega dodar ku meda obuna şan. Budro inemi akay shahboza dastgiri kune hatman shumoram dastgiri mekunam. Maryam diye xush omadi xoharijon. Sabrine gijoshidi sabrine epey sabrine gijoshidin raftin. Ina meja silke part size. Epey sabrine ini meja. Sabrine tici ina silke part of. Doston ku gijoshidin Yo'sin joni ochash raftin. Raboni akay shahboz gijoshidin. اینمی مریم گفت آبونه شدم دروغ گفت مریم این اکی شابوز آبونه نشدی چی؟ اما نولا یک سیلک پارتا براجان سیلکای بالوته بگی اوتکن صبرینه شدم شما لایک مونید بسای میگه صبر آمدم کنی سناد لایک مونید رفته بودم اینه مونده Yo'sin جان آجای صبرینه تیجی لایک مونده Yo'sin جان ما شما دا آبونه ایم Yo'sin جان شدیگه اینمی صبرینه یکسید hozir bo'lmaymi sunnati aka sunnat kumaran xabar giring obunda shida boshini sheven aka do'stlar yak daskiri kuning mega amonulloh
Şoiri Mayiz'de hoş olmadı. İnemi sabrıda obuna şidi, Şoiri Mayiz'de obuna şidi getirdi. Budro inemi sabrıda obuna şav. Hoş olmadı Nuh nafar. Sabr apa tegi komentarda like mone na pechomega. Sabr tegi komenti yosemi jonda yak like mon. اینا 277 شدی aynı admin. Şoiri Mayiz'de yine daskirit kadın. 8 nafar hoş olmadı. Şudum şumodu sabr mega. Sabrinde obunu şidiki yosemeyeceğim. Sabr obuna şam mega. Sabrinde mi amonulu da obuna şam kati sabrine. Kati yosemeyeceğim obuna şam. Muhidin ey muhidin mega. Akay muhidin gücü şidin. Akay şahpoz purside istay. Mondum mega sabr. Yosemeyeceğim silke partı. Budro enemi silke yosemeyeceğim. Teki kemet yak like monin. Sabrinde yaksız çordar okur. Bu sapşesim vekunum. Azmanı kanali sunatı. Yosemin bedim Şöyle Mayiz'de Yosemin obunu şideki şumu like monde Yosemin'de. Çan buraya güfte sahibi Yosemin. Yosemin obunu şeven meşam ton mega. Yosemin akey amonulu parto silkete mega. Bale şoir mega. Şoir şideki enemin epey Yosemin'ce obunu şideki pros şuma budrun teki kemen düştü. Teki kemen düştü ya like monin. Gab neşmi nador mega sabır netici. Duso enemi silkoy bolotona giren udelit künen. Aysar silka monin. Amonulu sabır eni silkoton bolor hafta giren udelit künen. Bakşa amaton. Ey jodum ba kanal şun fakat دخترها تو بونه بشم بگم اگه شب قریب من 300 مزنیم چی او مزنی شویر مایزده ایقه بیسا گوزی 300 میشه براجون 300 میشه نصیب این o zaman yak kanal digam kıçı obuna meşen şoiri meclide aynı admin amonulu şudun bu kamer mega amonulu şuda ete inemi sabr Panjı nu like salon bahama nuri gemsi خوش اومدی براجون قطی کانالات بیا اینمی شاعری مایزده دستگیری کن سازی خوبی یاسمینجا آچا شابونه شبین obuna şudun mega Duşanbe inemi şairde şidigen şuma obuna Nuri inemi şairde budro obuna şav hatman meşa obuna Dusa inemi Aleyküm salam mega Aleyküm assalam mega ke Duşanbe دوستان اینمی شاعری مایزده را دستگیری کنه یا 300 کنه کمتر پاتیشکای نمیرسه صبرینه 105 مگا 10 نفر خوش آمده امانالله شدم با کامنت اکی امانالله سپس مگا رحمان امی شابازم یک دستگیری کنه بچه خوبه ها توری شاعری مایزده توری مگا اکی شابازم بچه خوبه کد اکی شاعری مایزده را با اینمی اکی شاباز دستگیری کنه Düşanbe teki kemete like monen şudum maş moda mega. Maizede mega ho. Şeven ve şamton. Şoiri maizede gücüm veray. Man omadım mega. Akay Mahmud'la hoş olmadığını silke şoiri maizede de zakripin mekinim mega. Akay Mahmud'la silke parto yine mi silke zakripin budrun daskri kune şoiri maizede de. Sabine yaksıdı pan jidu mega inemi amanullah. İne 270 şidi şoiri mayzede aynami admin. خوش آمده مکسه همه رفتن نه اینه نه آدم بودیسه برادر یکسی 11 تا دیگه نمیرسه دستگیری کنه 11 کس اینمی صبرده نمیرسه پاتیچک دوستان بده 4 پاتیچک نمیرسه دستگیری کنه 900 چیم دوستان 4 پاتیچک نرسیده سایمده Mayzede برای گپی خوبی سپسی باشه شب بفر بیام 17 kanal ki aynı ma tu demiş padarkan brad meka şoiri mayzede inimi ake şahboz efir mekuna şav bren qiti 17 kanal obuna meşan 300 megzene inşallah amonolo kemen mondum ku mega amonolo kemen moda inimi sabnetici 9 nafar خوش آمدین
Ki به همه ده obuna میشیم نه که هیچ که obuna نمیشم میگه اگه همونلو obuna silke من obuna شام شهباز 10 efiri سر کن شهباز 10 minut pas efiri سر کن گاب نیست شهباز میگه چهار کس obuna شدون هیچ که لایک نمونده کامنتارم ده میگه اپه یاسمین جونی اوچاش نمیدونم چی به یاسمین جون محمودلو silke پرتفته دوستان اینمی silke zakripitan ya خبر گیرین 300 کنید کمتر پس چیکار نمیرسه برای رو obuna شدن جاشته میشم نوری گینمی silke zakripit بدرو حتما شاعری مجزده obuna میشم با لایک وای داد میگه که محمودلو o اینمی خیلی اگه جو اینمی کنکورس برام خواهی ما شدون میگه که دوشنبه کی دشیدن که دوشنبه دوستان اینمی silke bol raftiktan da girin o delete کنید saat کم بیت آمده بدرو اینمی silke یک minut 2 minut وقتان میگه بالا رو delete کنید اوکی میگه نوری گینیم silke بالا تو delete کنید صاحب نتیجه شما هم اینمی خیلی چند silke تان بالا رفته دوستان silke بالا رو delete کنید شاعری مجزده شما هم delete کنید که اگه محمودلو شما را silke بالا رو delete کنید شاعری مجزده دوستی افتادن شدون شوید میگه شاعری مجزده محمودلو بخشمان تودون ناو شدون میگه شاعری مجزده اینمی نوری گمسی ده obuna شام تذکر کنیم میگه صبر شاعری مجزده silke نپارتما silke zakripit کرده برات silke zakripit های مجزده نوری که obuna شام میگه مجزده اینمی که ده شام نوری که ده obuna شام شید این حوزه obuna دوستی ده افتادن شید نوری دوستی بسیار شدون میگه نوری شدایت اینمی شاعری مجزده obuna شده که دستگیری کنیم میگه شاعری مجزده براجان silke zakripit های silke نپارتو اینه zakripit کدوم کو نوری کشیدو براد میگه نوری گینمی دوشنبه ده obuna شام دوستان اینمی silke bolotuna girin o delete کنید ayser silke monun صبر نتیجه گیجا شده silke تو delete کن işe zakripit میکنم اینه zakripit کدوم شاعری مجزده دیگه دادرجانش با لایک مون میگه اگه رامش hocam ما لایک موندum خطی کانالم اکجون دوستان اینمی میدونم همه کسی silke اگه رامش شده کامنت شونده لایک میمونی obuna میشن شما ده شاعری مجزده بدرو اینمی اگه رامش شده silke işte لایک ما obuna میشن دوستان silke بالا رو با delete کنید چی به silke تو delete کردی مجزده کو silke تو زمان میگم ayser silke mo مجزده کو silke یک silke پارتو اینه مجزده zakripit کدوم مجزده اینمی بدرو رامشاد بابا جون افته تگی کامنت شونده یک لایک من حاضر شما ده obuna میشن دوستان یک دیگه دستگیری کنید دوشنبه 483 شدم شوید برادر میگه اگه دوشنبه اینمی نوری ده obuna شوین التماس obuna شین میگه اگه محمودلو دیجی دوستان دوشنبه 484 شدم میگه شاعری مجزده دوشنبه اینمی شاعر ده نباشن شوین obuna شدگی 484 خطی زنگولاش نوری silke بالا تو delete کن براجون یک silke بالا رفته 11 نفر خوش آمدین شدم به خودم میگه دوشنبه نوری ما подписчиктон در این تگی کامنتارده لایک مونی میگه نوری گینمی تگی کامنتی اوچاشته لایک مون دوستان با silke bolotuna girin و delete کنین نوری اگه محمودلو بخش آمدم ربانی اینه خوش آمده که جون باز آمدی خوش آمدی شاعری مجزده شدیم بده میگه
Dushanbe shiden inimi shoiri maizede. Akay Raboni inimi silke zakripi budren obuna shoven. Nurik silkat bolo rafte bigi udil kun brajon. Çan silkat bolo rafte bigi udkun. Yakta ine. Du silkat bolo rafte bakshish. Ine silke digerit bolodu bu. Bigi udkun. Dodarjon yaksa haftatkun ve garamshot babajon. دوستان همه کسی میدونن این سیلکه اکی رام شد یک کمیترشون در لایک میدونیم حتما شما ده ابونه بشن مود وقت افتار شد اکی رام شد جون باز بین اکی جون کار چیزه نوریک بالا رو خام بگه نوریک بالا رو خام بگه یاسمین جون ها میگه مایزده شدیگه اینمی دوشنبه obune شدیگی şoiri mağazinin silkta aysar zakripin bekliyorum. Akay Raboni obune şudan mega Mahmudlo dici. Raboni nemi Mahmudlo da obune şeven. Yasemin Can mondum da kamen mega. Yasemin Can ne düşanbe kamen dişmoda like mondagi. دادرجان بالای خان میگه خواندم وکجان وقت افطار شده گفتین من میرم گفتین فهمیدم وکجان 170 میکنیم دستی فاز آدم ها بیان دست کنیم میکنه که رام شد آدمی مدوزار برا داشتم گاب نیست که رابونی نمی سیلکه اکی رام شد بودرین لایک مونین Raboni çöpe mi neşidim eka? Akey Şahboz. Şahboz kuroyuş kun Allah zankalon ve Raboni akajon like moni tek kemetarum de Raboni tek kemeti Yasemin Can da like moni neka şoiri maizedes yak silke pardo Ramadi şidegi mega ho şidegi barvaq şidegi inemi şuma obade obune şidegi Raboni şuma da hasan akey maizede ku silke pardo zakripit kunum محمدلو سلک پارچه آدمی بیزور نشیده همین افیر 4 ساعت شد به فکرم نه اگه 4 ساعت نشده این 3 ساعت شده اگه دوشنبه جو 3 ساعت و 7 minut شده آخر ساعت باید من جمع کنم برای همون خیفر که دیستم اگه دوشنبه شهباز اگه جون به ما به کانال بجایتون داکمنت من لایک مونین میگه که رام شد اگه شهباز اینمی رام شد قطعی کانال بجایتون یک لایک مونین تگی کامنت شونده Mağazadaki coşdu. Yasemin Holigan Navruz'du. Yasemin Holigan'ı Navruz'du mega. Mağazadaki coşdu. İne mi silke Ramşoda zakripin mekanı mekayı. İne dostum meydurayım silke zakripi. Budurayım enemi teki videoda comment yake Ramşoda asa yak like monin. Akay mağazada çan kanal doğru. Akay mağazada yak kanal doğru Nurik. Nurik darte کمیتری من لایک مونین که 60 میکنم میگه بابا جان اومده شدگی میگه اگه شهباز ثواب میگه میگه هو دوستان کسی میخوای نمین تگی کمیتی اگه رام شد لایک مونین حتما ابونه میشن شما ده روی کار نورابونی بولوده روی کدوم میگه شهباز اگه شهباز اینمی قطعی kanalتون اینمی اگه رام شد لایک مونه نوری گینمی Yasemin Can da like مونده tek کامنت işte ne bu şah 60 میکنم mega o şudun şoiri mazde şumu dokumentimi man like mone mega
نیزن کلون ای سر روان کن میگه اکی روانی رامشاد موندم کن نویستگیم خون کمنت میگه رامشاد برادر چند کانال دوری یا کانال دورن اکی رامشاد رابونی نه خلیگان من نه کمنتر لایک مون میگه هزار آمد اکی آدمی گاب نیست شویری مایزده خوش آمدی اکی جون سلام مردمی بی خوب اکی خوابلینگ تیجی خوش آمدی اینه می سیلکه زاکریپید بدرون لایک مون سیلکه اکی رامشاده با کانال بجایتون اکی شهباز میگه رابونی زنکلام میگه اکی شهباز یاسمی خلیگان نوروزی کیای میگه وعلیکم السلام میگه اکی دوشنبه اکی خوابلینگ تیجی خوش آمدین اکی جون سازه نکه سلامتی چخیل ما اومدم برای دستگیری شما خوابلینگ تیجی اینمی بدروین اکی رامشاده تک کمنتشون ده یک لایک مونین مایزد بعد da اعترابه بیام میگه که شباز برادر یک خوشمی مده 4 نفر در کار امکانه باشم میگه شاعری مجید من در آبونه شدم شما در کامنت من لایک مونه در کانالش کنکورس که میگه خوش آمدی خوابلینگ براد میگه شهباز دوستان نمی شاعری مجید هم یک دستگیری کنه 300 کنه ها خوشم دوستان پیت خوش آمدی هم اکسی 11 نفر مجید که جوش دی سیلکا پارتو اینمی رو دستگیری میکنه تو در جان 170 کن التیما دوستان اینمی تگی یاسمان جان 70 لایک میگه یاسمان جان لایک مونده اینمی نوری گمیسی دامجی یک کمی نویس 8 کانال دیگه آبونه بشن اگه دوشنبه اینمی مایزده رو یک دستگیری کنه 300 کنه نکه جان کمتر پاتیشکاش نمیرسه ناس نیست بینیچین کشتی میکنم ما کشتاسه که این ناس کشتی کن هوا کشتی میشه یاسمین همون نوروز خلیگان یا اپای ناس دیکوش کام نتا میگه وای کشتی میشه سان کلام همیشه ده پود کدو میگه ها کشتن گریم یکشن وای کشتی نمیشنم چیکار میکنی چیزیش بکشی نمیشن وای لخ خوای اکو با التیموس همی کانال مرا دستگیری کنه پیشگی رام سان کلام شدی میگه دوستان مرام یک دستگیری کنه 4 نفر 4 پاتوشیک نرسیده سن 900 کنه مرام دوشنبه اگر امکانه باشه همون کانال خطی آبونه 4 نفر رامشو چند کانال دوری برادر رامشو نمیدونم چند کانال دوره دوستان کسانی که کانالای بسیار دوره بیام بره دستگیری کنید 4 پاتوچی نمیرسه آمده 900 کنین یاسمین جان یا الله جمع کنی یا چی شدی میگه ما حمد اول یک کامنت میمونم شما هم بشین التماس دیگه نام نمیگیری کسی سیلکن میمونم میشم 60 لایک دختری که خاکسار خوش آمدی 60 لایک برای لایک ها رحمه خوش آمدی شهباز مین عروس کن اولی میگه اگه رابونی هیچ کار نمیکنی فقط اگه کامنتاری میده لایک مونین تموم میگه مایزده خوش آمدی خوابلینگ اینمی مایزده ده آبونه شوین حتما میشه خوش باشی میگه دختری که خاکساری سلامت باشین خاکساری خوش آمدین بار دیگه این عروسی ما اومد میگه اگه شهباز کیا عروسی اگه شهباز رامشد ما تو رو نمیشناسم ولی میگه اگه شهباز عروست کیا مخفی نباشه کو شهباز جان میگه او فخیت کدوم میشه اگه شهباز میشه خیت کدوم دوشنبه من هم لایک موندم هم کامنت میگه برادر آبونه شه میگه شهباز میخنده که دوستان کدام آبونه نشده مده آبونه شوین 4 پاتوچیک نرسیده سه کو 900 کنه همین کانالی مرام 4 پاتوچیک نمیرسه یک دستگیری کنه می ندارم ایامتون یک کامنتاری تمام میگه که دوشنبه او چند کامنتاری مونه خواه که دوشنبه این سیلکه دوشنبه بدرون دستگیری کنه دوستان همه کسی میدونه سیلکه زاکریپید تگی کامنتی که رام شده یک لایک میمونیم دستگیری میکنه که آبونه میشن حتما
душанбе шумо дар силкаи ман дар рӯи дар комменти ман лайк монем мега. душанбе силкаи зактубит будроин таги комменти яке рамшода як лайк монем обуна мешавам ҳатман. 3 soat qolsam 3 soat 4 minut. Mani inam beni minute 3 soat 4 minut yaxshi qolsam oldi. Dushanbe ham obuna shudam mega. Dushanbe ina aka ramshod obuna shudiki. Shuma budron tek comment shonda yak like monin. Shoiri mayzada dushanbe omad comment mega. Aka xovaling tiji ina mi shoiri mayzada obuna shan hatman xudi hozir obuna meshan. Shidin hey bigan aka xovaling. Shoiri mayzada ina mi xovaling da obuna shan hatman obuna meshan. 9 nafar xush omadin. Dushanbe iltimos با 8 kanalı iltimos meka. Dushanbe inemi 8 kanalı qita yakajon shoiri mayzada ra dastgiri kunin. 300 kunin inemi shoire. Xovaling birаз chand kanal dore. Ba fikrim 6 ta yo 5 ta kanal dore aka xovaling. Haş nafar xush omadin. Xovaling kub buşa mega. Xovaling bir şey inemi shoiri mayzadare obuna bir şey shidige xush omadin amakse raboni xush omadi aka bu. Kuduston yakdigire dastgiri kune. Hello Sami Ramadan. Salom ba hamma. Sami akajon xush omadin. Ina kulishun metim aka Sami bas silka kam partoin. Va alaykum salom xush omadin aka Sami. Shoiri mayzada 280 با زنگولش نوبت شما میگه. shoiri mayzada xovalingda obuna shavin nashidigi boshin 280 shida ine. Shoiri mayzada like namondin ku tagi kommentar vo shalpar shudu mega. Shoiri mayzada tagi kommentar Yosemin jon budro yak like mon obuna shidiga Yosemin jon. Bitkom qagavz nejonabe. Shoiri mayzada like namondin ku shalpar shudu mega. Pizedan ham daqat. Xush omadin 6 nafar. Akay minus obuna shama shudun like monu gab nesine Samir ozi obuna deshun ku binem asm ina yaksıdı sichor shudun. Samir ina Samir ozi obuna deshun ku binem asm ina yaksıdı sichor shudun. Fahmetme. Fakhas muqladin. Ina shudun Samir obuna shudun. Ina me akay Samir shoiri mayzada obuna shun hatma obuna mesha. Şu emire sesat kune. Shoiri mayzada budro inimi Samida obuna shun hatma mesha. Va alaykum salom mega akay raboni. Xush omadin maksa barodro obuna shun mesham joshte. Sami mega. Samijon bas silka kamparto silkoy bolota bigi utkun brajon. Silka bisor naparto YouTube mera kam meta saat kam meta. Sankalon yak like yak comment kardum mega akay shabos. Ina mexili silkoy bolo raptigri udet kun Aysar moni. Alaykum salom mega akay shabos. Xush omadin 8 nafar do'stim. Silka bolon ra Aysar moni silka aka. 5 saat qoldim. Yaxshi olsin. Raboni siyaf like siyaf bolak zangulay navbat shuma. Xovaling akay Raboni da obuna shidin. Hamice de mega akay shabos. Niye ben ismi? Hamice de mega ki Koran doktori ki soru bunu. Doktori ki xoksor apajon gijo shidin xovaling mega. Xovaling hamice de mega akay shabos. Do'stlar haftapan shudi bozan gulash xovaling mega. Xovaling ina shoiri mayzada shida obuna do'stlar haftapan qiti zangulash. Ma dokument şumu like mondigim apajon mega. Yosemin jon inemi Sami like mondiga comment tagi comment şumolde. Aruz kalon mega. Nav zank baromada budun show. Baromada budun shahboz jon mega. Doktori xoksor bordiga xush omadin apajon. Do'stlar hamma kisi xush omadin bordiga. Yo'q, hammash baxtli do'stam, qatnashib qolmayman.
من باش یادش کاوز نمیتونم تو من یکتاش به باید نکنم یادش چیزی رو خونده کنم اگه نمیتونم یادش کاوز نمیتونم خیلی خونده میتونم خوش باشید دادرم سلامت باشین هپ اگه خبرین باشش کانال دو abone شو مرام باشم سمی جان چند کانال داریم من 25 کانال دارم کو بیام مرا دستگیری کو مرام چند کانال شدی مرام باشم سمی چند کانال تو کشاب مرام باشم من 25 تا کانال دارم سمی 25 تا یوتیوب اومده همین تلفنم ای فیروخی میگه دختری که خاکساری سمی چند کانال داری نویس کو فهمم میگه که شابوس شویریم عزیزده ایسا سیلکا پارتو معزده چند کانال مایلاش سمی حوزی میگه اکی سمی مدش obunu شام سمی چند کانال داری کو خیلی کانال بیو مرام دستگیری نکنم خاکسار obunu شام میگه شویریم عزیزده چند کانال داری برات خیلی کانال بیو مرا دستگیری کن شویریم عزیزده سیلکه مرام میگه شهباز اوکی دوستان 8 نفر خوش آمدین همه کسی التماس پاسش کنید مرا 6 کانال دستگیری میکنم 5 کانال دارم اکی مینوس کو اما قطی 5 کانال بیو مرا دستگیری کنم 7 کانال قطی میشون تو ده 7 کانال قطی obunu بشون تو بیو مرا 5 کانال قطی obunu شو مده 5 پاتچیک نمیرسه مان میگه سمی بیو قطی کانال ما 7 کانال قطی obunu بشون خودی حاضر 7 قطی obunu بشون سمی سر کردیم سمی دستگیری اینا ما سر کردیم سمی بیو مرا دستگیری کن دوستان کدام abone شده شبا مده مرام بشم محمدالله چند تا میگه اکی محمدالله به 6 کانال abone شو مرام میگه سمی اینا ما سر کردیم کو قطی 6 5 کانال بیو سمی ما سر کردیم اینا abone شدم 136 شدم سمی اینترنت چسبیدی است دوستان اکش یک دستگیری کنید بهشکی رحمت من سبشید کنم اوی شبا میگه دوستان اینمی رو دستگیری کنید اینه ساز شد دوستان اینترنت ساز شد نصیب اینه سمی اینه من سر کردم برات بیو قطی 5 کانال بیو اینه من سر کردم دوستان کدام کانال به جای دوره بیایم مرا دستگیری کنید پاتش کن کامتر نمیرسن نوسات کنید سمی اینه من سر کردم 138 شدم نه میگه دختری که خاکسار سمی اینه من سر کردم اینه شخص کاستا abone شدم کو میگه من هم شدم دوستان کامتر دستگیری کنیم مرا پاتش کن نمیرسه نوسات کنیم مرا دختری که خاکسار اپیچان لایک مونتگی کمیترم دو abone شوین میگه شاعری معزده اینمی محمدالله دو بدرو abone شو abone لگن سمی گاب نیست سمی جان اینه مرام دستگیری میکنم اگه جان اینه دستگیری دارم 139 شدم هستم میده از مرام دستگیری میکنم دوستان مرام یک دستگیری کنیم کمتر پاتش کن نمیرسه لایک به abone شو از نام کانال سمی گاب نیست که سمی اینه مرام دستگیری دارم محمدالله لایک میگه 10 نفر خوش آمده اینه مرام دستگیری تو میکنم سمی که نگران نباشین که جان شده استم برام اینه 140 شدم که سمی شهباز چی ببین اصلا نه یکی شهباز 10 نفر خوش آمدین
اینا یکصد و چهل یک شدیم سمی اکه سمی مورم دستگیری کنید میگوید اکه محمد الله با نابتی مو میگه خواهی تیجی سید که پاتره بدرون یک دیگه دستگیری کنید دوستان. 10 نفر خوش آمدین. محمود تو کانال بسیار دوری برات من بدون نگم 6 تا گفت چی بکن آخه اگه سمی هم 6 تا گفتن ایران 6 تا گفت باز نوبت شما دوستان میگه دوستان یک دیگه را دستگیری کنید کسی میخواد پیش رو اینه یک دیگه را دستگیری کنید تا آخر مونه 6 لایک به ازنامه کانال سمی گاب نیست که سمی جان خوش آمده که اینه مرام دستگیری کردم که اینه که سمی دستگیری دارم اگه خوابالینگ 880 میگه abone az nami kanalı semi akay Mahmudlu yine semi oldu abone şidan akay yine yaksız çilisi yaşadım akay semi فهمم محمدلو برای ما دیده بودم میگه اکه شهباز 9 نفر خوش آمدین اینه یکصد چلی چهار شدین اکه rahmat hamım zinde boşun rahmat hamım zinde boşun میگه اکه خوالینگ یا سینزده نفر خوش آمدین دوستان همه کسی خوش آمدین در پناه الله باشون شما دسته گاب نیست که شهباز جان باز بین اکه جان خوش آمدین لایک abone az nami kanalı semi gab نیست استقلال دیجی خوش آمدین اکه سمی محمدلی کو بشم میگه اگه خوالینگ اگه محمدلو abone شدن که 880 گفتن اما در یک دل 17 تا bu saat vez kar میکنه نمیدونم اینجا اینترنتش خیلی اکه جان اینترنت کمتر بیزه با ایجاده اکه محمدلو پادشاهی از نام کانال سمی میگه اکه محمدلو که اینمی اکه سمی را دستگیری کنه این abone شده استان شما ده 10 نفر خوش آمدین دوستان آزو میام میگه اکه محمدلو اکه سمی آزو میام قطعی کانالاشون اکه محمدلو اینه 145 شدین اکه سمی شما هم اکه سمی رو دستگیری کنید میگه ها توغلی اکه سمی رو دستگیری کنید اکه شهباز نیلو میگه اکه سمی جان من 9 کانال قطع شدم میگه دختری که خاکساری اکه سمی اینه من 9 تا قطع شدم اکه جان 9 کانال قطع اینه لایک همه 8 کانال قطع abone شمیشم 60 لایک انامی محمدلو اکه جان رحمت برای لایک و کو دستگیری کنه یک دیگه اکه دوشنبه شما رو بیان قطعی 8 کانال تو اینه مردم دستگیری کنه انشالله شما رو دستگیری میکنم مودا شام شده سه بعد گام میزنم بعد ترابی حاضی مگزین میرم میگه اکه شهباز اکه جان باز بین اکه جان افیر اولی نمیکشم ممکن یک ساعت دیگه دوام کنم اکه شهباز abone شدم میگه خوالینگ بین کو چند شد اکه خوالینگ کو کانال تون بینی چند شد مالی
майли мега апаи духтаре ки хоксорӣ майли мега 10 нафар хуш омадем бор дига дӯстон. ман агар нусад мешавам ҳамеша tosayir афсонаи музикаи ҷингилҷо мехонам. апаи ховалинг апа несая ба фикрум манзараҳо акаи маҳмудуллои ховалинг бачае ба фикрум ака лайк обуна аз номи канали Сами гап нест акаҷон раҳмат барои дастгирӣ духтара ку биё мега майлаш хай мега акаи Шаҳбоз дӯстон боз биён касе мерава боз биён акаҳо ҷидат мекунем ин эфир оли майли хайр марам мебурам апаи духтаре ки хоксорӣ мебуроен акаи Сами 146 айноми Маҳмадулло мега 146 шуда ин акаи манзараҳо Маҳмадулло акаи касоне шидан насиб дар эфирум дастгиритон мекунам дӯстон мега акаи Шаҳбоз акаи Шаҳбозам бисёри канал дорад дастгирӣ мекунам иншоалло. акаи Шаҳбоз ба ман дидем қади ҳамаи каналам обуна шудам акаи Маҳмудулло Тиҷи обуна айноми канали Сами мега майлаш хай акаи Шаҳбоз дар паноҳи худо бошем боз биён ман қати каналам шудагиам ба акаи Шаҳбоз гап нест додар бошӣ гап нест акаи Шаҳбозҷон боз биён дар паноҳи худо бошанд акаҷон ҳатман эфиротон иштирок мекунед насиб рега мадан биша илтимос мега акаи Сами инами акаи ховалингдам обуна шудем ҳатман шуморам дастгирӣ мекунам акаи ховалинг акаҷон як хизмат буд акаи ховалинг як хизмат буд акаҷон шашак лайк айноми Маҳмадулло гап нест акаи Маҳмадулло ку қати каналотон биён иқа лайк кунем ҳамеро сад кунем ҳамеша ба эфири ман мекушем акаи Маҳмадулло ку ҳама қати каналотон биён дастгирӣ кунем иқа лайк монем 9 нафар хуш омадем ховалинг ина 888 шуди аймарам акаи душанбе оли 38 буд ина 901 шудум ахир 99 нафар намераса барои 1000 шудан акаи ховалинг 889 мега амонуллои Маҳмадалӣ хуш омадӣ акаи душанбе хуш омадӣ бугу мега акаи ховалинг ку қати ҳамо каналотон биён як лайк бизанем чанд канал доштем 5 канал доштем 6 канал доштем биён як лайк монем ба бирем акаҷон Хуҷан Тиҷи лайк обуна аз номи канали Сами Хуҷан Тиҷи мега акаи Сами айкуҷо мешин айхуҷанд мешин раҳмат Хуҷан Тиҷи акаи Сами силка нест мега ҳозир мепартон ина ман ҳозир силкаи Самира закрипин мекунам акаи Самира силкашон закрипин мекунам силкаи акаи Сами нест ку боло рафта акаи ховалинг ман ина силкатон закрипин мекунам ку қати каналҳои ба ҷоятон биён як лайк монед 9 نفر خوش آمدین. حوزی میگه گاب نیست. خوالین تیجی 890 از نامی کانال سمی میگه خوجان تیجی خوالین گینه شدیگه اکی سمی
ина силкатон закрепида аке ховалинг админ закрепит кун силкаи мара ҳаш менависам ҳаш каналхити обуна мешам аке сами ина душанбеда обуна шавен лайк коммент монен душанбеда лайк коммент монен ҳатман ҳаш каналхити обуна мешаванд аке сами силка каналтон боло рафта силка айсар монен акаҷон силка каналтон боло рафта неста каналтон ана даҳкаси дига ака кулуштаи раҳмонали раҳмонов гап нест айна кулушу додам акаи маҳмадулло дӯстон инами акаи ховалингтиҷида 10 нафар намереса ку як дастгирӣ кунем акаи ховалинга акаи маҳмадулло ку омади лайкҳоро бизан иққа садуш кунем гап нест ҳамадми надорам гап нест акаи ховалингтиҷӣ силкаи маҳмадулло будроин дастгирӣ кунем ина маҳмадулло силкааш акаи маҳмадулло ягам канали нав ҳуй накарда биё иққа мора дастгир кун 99 нафар дига намереса барои сад шудан 901 шидай канал се шуда 97 каси дига намереса амада акаи сами рафт акаи сами барои дастгир рафта ҳозир меояд аққати дига каналош мана омадам акаи сами бародарам ма ба дастгири каналом омада шуморам мара дастгирӣ кунед илтимос шумо ҳам омада шидем бигирем шудам бигирем мега гап нест ховалингтиҷӣ ховалинг ку бину қати каналом ҳастм шумо набошам ҳозир 900 акаи ховалинг ина ихболот баландика ина ман ҳозир 900 мекунам акаҷон як силка парто ина ман 900 мекунам қати каналом ина 891 айноми админ ина шудум ховалингтиҷӣ айноми админ 891 шуд ина ман 900 мекунам акаи сами нигарон набош акаи ховалинг ҳозир 900 мешавад айноми админ ховалинг ина 892 шиден акаҷон айноми админ ин ҳозир дастгиртон мекунам ина 893 шиден акаи ховалинг айноми админи канал ина ховалинг 894 айноми админ ака ку биён қати каналотон лайк монед ина ман обуна шидаистам ина 895 шиден ака 64 лайк аноми маҳмадулло гап нест акаи маҳмадулло раҳмат барои лайкҳо 895 шиден акаи ховалинг айноми админ хуш омадед 7 нафар ҳаштнадуш айноми маҳмадулло ина ховалинг ина марам дастгир дорум акаи минусами канали мара 150 кунед ман пагоҳ 3 канал дига қитӣ мешавам гап нест акаи сами ҳозир мебинам нестум обуна мешавам ина 150 мекунам акаҷон гапай гаптон қоқай ака ина акаи сами 150 шуд ина ҳозир бо дастгиртон мекунам ака ҳозир чанд канал дорам дастгиртон мекунам хай гап неста ёхе
Jakçılar Şahinomi Mahmudullah Akay Semi Mega. Yine dostum var şu destam. Akay Semi daskir doğru makacı yine kıtı kanalım. Yine yaksıdı pancoya gaynami admin. Yine yaksıdı pancoya düşüden aynami admin Akay Semi. Dostum kuku coştun yakı çakşak kunayım raftın. Yine yaksıdı pancoyası. Şahsman agronomi Mahmudullah Kabnes Rahman. Kabnes Radon varan fakat daskir mekan bakın alı nav kuşadı ki Kabnes Akay Semi jon. Fakat sıkan kunan Akay yine daskirden doğru makacım. Yine o zaman evine kaçış hamle kanalım abone olmuşum. Çan kanal doğru yine abone olmuşum Akay Semi. Yine yaksıdı pancoya panşiden Akay. Yaksıdı pancoya pan. Yine Meram daskir doğru yine Akay Mahmudullah daskir doğru açım olay. Hardımın daskir doğru. Yine yaksıdı pancoya şaşıdan Akay Semi. Parola daskir kunde dildim. Akay Semi jo yine silke bolotunu girin ödedik kunde yakacağım. Xovalin yine afsona bugün Meram daskirit kadın Akay Nusrat güzaştı. Akay xovalin kaçtı navdaf mega. Behmeh neşa. Yine haçtı navdaf şidi mega. Akay Semi yine yaksıdı pancoya afşudu makacağım. Nozu yaksıdı şahs mekanın nesip. Haf nefar hoş olmadın. Yine yaksıdı pancoya Akay Semi. Bollar hafta mega. Ki bollar hafta. Akay Mahmudullah ki bollar hafta. Yine yaksıdı pancoya yine Akay Semi. Yine yaksıdı şahs şiden Akay Semi. Akay Duşanbe Silkan apartman Silkaton Zakrip'te akacağım. İş. Akay Duşanbe Aysel Silka apartman Zakrip'te kunu bakacağım. Hardo Silkaton'da girip de ödedik edin. Şahs olarak Aynami Mahmudullah hiç keneme bina. Çibe Akay Duşanbe Silka apartman Aysel Zakrip'te kunu. Rahmadaki Mahmudullah baroy layık bakacağım. Ku emir saat kunem saat meşa enemi layıkım saat layık megra enemi. Haf nefar hoş olmadı. Akay Semi jo yine yaksıdı şahs şiden Akayjon. Akayjon iltimos pego kanal huykaden çan kanal loren mede abone şem veram qiti kanalım hamaş qiti şudum Akay yak daskiri kunem veram qarib hazır şudum yaksıdı şahs yak Aynami Mahmudullah Akay Semi mega. Akay Mahmudullah yine abone şudan yaksıdı şahs yak Akay Semi. Akay xovalin kaçtı navdaş mega.
Akay Muhammadlo kubine naboshen vada sheven ine meya kontakti. Ku doston yak dastgiri kune chand کامتری دیگه موند کو یک دستگیر کنه 1000 شوین بکاو اکی محمد رو کو بینه نباشن شوین بده یوتیوب توز که باشه ایسر آبونه شوین گاب نیست که چون من کانال شدم اول شما که محمد رو دستگیر میکنم گاب نیست که سمی جان میندارم اکی همه لایک موندم همه آبونه شدم ادمی یا نگم گاب نیست که محمد الله جان رحمت مرام شدم اینه چند کنین لاو داشتم 4 تا بود یا که 5 تا بود حالی افیر آمدیم آبونه شدم اکی جان رحمتی کلام گاب نیست سمی اکی سمی شما اکی جان بشین ای خوشان بشین اکی جان بشین اکی سمی اوه شما اکی جان بشین اکی سمی پرسیدم ابی نیست که بخشه که کانال خوجان تیجی قطعی آمدیم آبونه شدیم من گفتم ای خوجان بشین اکی جان بشین برای هم بپرسیدم اکی جان اینترست نشد پرسیدم استغفرالله شستالله اینم محمد الله رحمت اکی محمد الله میندارم اکی جان ماشاء الله واسه دوشنبه باشم گاب نیست که دوشم اکی سمی پروسه مده خیلی اینترست شد قطعی کانال خوجان تیجی آمدین اینامی سمی گفتم برای همین پرسیدم ای خوجان بشین 162 اکی میگه اکی محمد الله شاعری مایزده اومده اکی سمی اینمین شاعری مایزده رو دستگیر کنه دستگیری میکنه خوالین کاشته 99 میگه شاعری مایزده اینمی اکی سمی de آبونه شو حتما بشن اینو silkete zakripin بکنه silkana pardon مایزده اینو zakripin kadın silke kanalda اینو zakripin kadın rahmat اکی محمد الله میگه اکی سمی شاعری مایزده silkana pardon silka zakripin برات سلام علیکم بلوگ زکی اپجان خوش آمدین سمی مد شیدگی میگن نه به فکرم اگه سمی اینمی شاعری مایزده ده آبونه شون حتما میشه سلام علیکم و علیکم سلام اپی زکی جان خوش آمدین بار دیگر اپجان ای بالا گذارین اپی زکیه اینمی شاعری مایزده سلکاش زاکریپیته آبونه شون حتما میشه شاعری مایزده 282 تورام شامگا شاعری مایزده اینمی اکی سمیده آبونه شدن 282 زکی بلوگ اینمی مایزده آبونه شو حتما میشه مایزده کی جوشیدی 68 لک اینامی محمد الله رحمت اکی محمد الله برای لک خوش آمده که 8 نفر خوش آمدین سمی ماتوده شده بودم که اولی تور آمده گید اگه سمی شما دوشی دیگه اینمی شاعری مایزده یکسید شخصی اگه سمی
Aka Mahmudlo rahmat, xush omading. Aka Mahmudlo inami mayzadaram dastgiri kuning. Ma بعد 30 دقیقه میام. قبل نیست که سمیجون باز بیان akajon. Aka Mahmudlo inami shoiri mayzadaram yak dastgiri kuning. 300 شو کمتر پاتوچکاش نمیرسد aka Mahmudlo. Aka خوابالی 900 میگه. Mahmudlo aka مرا شنیدیست اینمی mayzada رو دستگیری کنه akajon. کمتر پاتوچکا رحمت akajon. سلامت باشین aka سمی باز بیان akajon اجداد میکنیم. Mayzada inimi epey zekiydi o. Bunda şevim bir şey var. خوش آمدین 7 نفر. Mayzada gidiyor şimdi. Assalomu alaykum. Va alaykum salom. Umidi orzu xush omading akajon. Ko'y bolo guzar. So'zi tenji aka Umid. Aka Umid inami shoiri mayzada obuna sha hatman besh obuna. Sozin خوب inshaallah. Shukronai Xudo aka Umid so'z ayshma pursam aka. Epey zeki obuna shudam aka. Somon Rahmonov in aka Mahmudlo aka epey zeki. دستگیری داره همه. دوستان کو یکدیگه رو دستگیری کنین. کدام بشه کامل میکنه جاشتون بشم میگه. من زکی ما شدم میگه. اپی زکیه اینمی سلکه زکری دو آبونشه شاعری مایزده آبونه شده. من رفتم خدا دیگه پام باشه شما رو کنم تمام شد. اکی محمدلو خوش باشین اکی جان در پناه خدا باشین باز بیاین اکی. Samon kusilkan میگه. 60 لایک. السلام علیکم. و علیکم سلام اکی نازم جان خوش آمدین. سازنده که خوبین سلامتی ها چخیل. خوش باش برای جان. سلامت باشه اکی امید. الحمدلله خوبیم. همیشه خوب باشین اکی امید. اکی نازم جان چالو نه اکی. سلامتی ها چخیل. چال کدین. اکی نازم جان اینمی مایزده آبونه شوین حتما میشه و آبونه. Mayzada inimi Nazimjonla aka Nazimjonda obuna meshan. Silkana parto shoiri mayzada ma silkati zakri bir kideggu. Umidi orzu meshan to şu like monen teki kommentarimde. Umidi orzu Nazimjonda da xotiri. Tam buramaz chi da kommentima like nomade. Ma dermondan mega chi aka Nazimjon dermondan. Yine 4 saat meşe efir doğru که نازیم جون چند قوادم اومده بود دستگیرش کردیم رفتم. اکی نازیم جون اینمی سلکه زکری بیده آبونه شده. شاعری مایزه 284 آبونه شدم براد. شاعری مایزه de اینمی امیدی ارزو da آبونه شو 284 شده. Epey zeki şidin obuna inemi mayzede de obuna şidigi Nazimjo ya obuna şaka mega. Akay Nazimjo obuna şey inemi silkeyi zakripide obuna veşa. Nazimjon dolar like monen iltimos mega. Akay Nazimjo inemi akay Ramşoda like monen tek comment şu anda. Selam aleyküm ve selam ve rahmetullahi berekatü mega ve berekatü mega akay umedi orzu. Yine silke akay Ramşod. Bu durum like monen tek comment akay Ramşoda obuna veşa. Apacan vallah memnunum oku. Apacan vallah memnunum oku. İmruz daramadım ku videoyu imruzam inşallah kapıyet komentari daramadım neşit oldu. Meysancım ve akay Nazimjon. Akay Nazimjon ba tuğrişu denemi jalop kapıyet tuğriş kadın akacan. Ayminuz jalop kapıyet akay Nazim. Umedi orzu şudan like tek komentari Yaseminci apacan vayla videoyu xabar gene like mona obunda şöyle. Ya. Yine Yaseminci obunda şidiki umedi orzu budru akacan
Teki kemen şonda yak like mone. Şoiri maizde gijoshi di. Kuy chanji di şoiri maizde. Siz açtı ben şudum. Maizde de budro enemi ake nozuncu oldu da o bunu şu ake nozuncu silka mone neke. Ozum ya be fikrim raf kucu ozum ya ma megun o bunu meşake umid ake nozuncu o bunu meşahatman. Nigarona boşun ake. Ake nozuncu kuyak silka pardon yakın el na uykudum o bunu şu kiti umidi orzu. Like onun nozuncu dodar mega. Ramşol. Yakın el na uykudum emiruz daskirton kunu. Gab nesmega minus dodar hocam çünkü bu böyle neyse. Minus hocam çünkü bu. Apacan من قطعی زنگولش میشه این با اومده خوش آمدی فیدیو دیل اپاجان خوش آمدی اپای ولوگ زکی من قطعی زنگولش میشه لوبو انسان da قطعی زنگولش میشم اپاجان اینه بینه روی ekranda بینه من خیلی abone میشم قطعی زنگولش میشم اگه نازنجان کسیل که kanalda اینه شما نمیگه اینه 650 شدن اگه نازنجان قطعی زنگولش اکجان شما نه ها فهمو مرا نگفتن شنو Zakrib'de Gavne Seken Ozumcun Ozu şoiri maizi soyubi kanal miya ma gavmezno obuna meşahatma anakacan. Ku mecon silkat obuna şon brat. Yine biz şaşlak obuna şudun umid kitiken elin avum. خوش آمدین نه نفر اپی فیدو خوش آمدین لازم دادو من دو شما abone شدگی فیدو دیل دوستان نمیشیلکای bolotuna giren ödelit künen akay nozunjon şoiri mazide ramşo tamamdan giren silkoy bolo rapti giren ödelit künen aysar silkamonen Gabnes brat salamat başım ediyoruz akayjon silkoy bolotuna giren ödelit künen aysar silkamonen Baxşiş ramşo rahmeti alo hozi memnunum like ota Mega که نازنین 78 لایک موندو اپیجان یاسمین جان مگا 78 مونده لایک اپی یاسمین شاعری مایزه تez budru inemi eke nazimci oldu o buna şav şidan qıtı eke umid o buna şav adı Yasemin Can Rahman mega kadam o buna şav kamen ona maham o buna beşam epe fido dil inemi silke zakripit budruin Rabuni Mamelzade sozen خوش آمده رابونی o buna şav mede eke can Abone ne istenmedi. Rahman Ozuncan dodar zinde başımıga. Fido dilin yine bir şirket zakripit abone şey hazır abone meşe soy bir kanal. Rahman Ozuncan dodar. Şöyle maizede yine bir fido dil budro abone şey bad silkeyi umedi orzu budro abone şey aken Ozuncan da abone şey sen nefer abone şeyden ve fikrim. Şide hey bigo. Amur abone sayt دیگری من abone شدم آدمی گاب نه سازی کلی چون میتیم اکی رابون اینه کلی جکه جان خوش آمدی شناختم مشهورم میدونم قطیک کانال دیگری تمام بده خوش آمدین 11 نفر فیدو دیل تو بشا کامنت کن من میشم چی گفتم فیدو دیل اینمی سیلکه زاکریپی de شدین abone شده باشن هی بگن من میگم از abone میشم Teşekkür mega ediyoruz. Maizede gidiyordu in yolda obuna şah tez obuna şan sen yapar. Hozi bet bulmuyorum yakın dikkat. Gabne seker abone hoş olmadı. Kuliçin kanaldan megrum ba olmadan bozmaydım kuliçe. Kubiyen kiti kanal digirden obuna şam. Ma şudum obuna mega. Apey zeki blog inemi silke zakribi de şiden. Okey mega gavne seker abone jdan beknem. Fido dil inemiş şoiri maizede o bunu şidin. O ozu miya ma gavmezdim inemiş şum oldu epey zevki blog
با امید آرزو نازم جان da حتما abone meşanızdır. ولی دوشنبه من لایک موندم کامنت موندم abone شدم شما در کامنت من لایک موندید میگم دوشنبه اگه رام شد یک لایک موندید tek کامنت شونده abone شدگی آدمی مرام دستگیری کن آخه 400 شده ایفر نرامدم آخه دستگیریت کردم که اگه دوشنبه جان چند کانال داشتم abone شدم که admin اینه گابدسینه رابونه yakacağım kuluç Fido şudum vega. Fido dil şudum vega. Rah maizede inemi ki de obunuşa epey zeki de obunuşa bayni umedi orzu da obunuşa şidegi ayın o. Baynemi Nazımcan tici de obunuşa her seşan obunuşidan. Kalakon çıkam zadan vega. Добрый день, салам, созен тенже намек. Алейкум салам, хуш омади. İstoman slikete zakir bir konu umid. Maizede. Maizede umedi orzuda obunu şidi. Qiti epey zeki blog. Yo jida duran salam sozan tecrübe. Aleykum salam xush omadin добрый день. Xush omadin demek ise. Haftada yaklar rahmat beroy like ol добрый день. Xush omadin. Şoiri maizede yodu şidi ne bu şa 60 mekonan oxuyor. Tez budurub epey zekir daskir konu ba umedi orzu salam ve aleykum salam ve rahmetullahi ve berekatuhu epey can xush omadin mega umedi orzu. Maizede ki joşi diye obunu şa tez. İcda doran oxuyor. Doğru yapacağım xabar bigiremeyeceğim. ده نفر خوش آمدین دوستان خوش آمدین 10 نفر اگه رابانه گیجو شدین رفتین باز هشت نفر خوش آمدین epey zeki blog yine mi maizede obunu şiş mi oldu? Kugavzine epey zeki blog. Umedi orzu yine mi maizede şiş? Maizede John Brad yine mi epey zeki de umedi orzu de Nazım John da budro tez obunu şav 60 meknam guftestan. Budro obunu şav hada. Abaçı. Yo 5 saat کنیم که اگه دوشنبه آخه کانالام بود شدن چند کانال داشتم abone شدم آخه بیشتر نوشتم شاعری معزدم و چند بار گفتم براجان جواب ده این یاد abone شدی اینمی زکی بلاگ ده امید آرزوده شدی کو جواب ده جدا دارم آخه برات یا 60 میکنم گفتم Добре бе abone şöyle komentleri bozangulaş mənəm veşəm və hamı kanalam və Добрый день nemiz zeki blogda abone şöyle abone veşəm qıtiyam və kanal şöyle yok kanalı bisiyor durun abi zeki blog Mara seçiyor kas guf şudan ne geziyor işte Umeycan brad kase yine abone şidi neşide bigi 60 saat kon kase abone neşide 60 saat kon. Inami kasede obunu şidi neşudan bigi 60 saat kon abratne. Epey dobry ki şidin. Admin çankışı çantayı dikene verirse. Prince
شعور نشناختم کو چند باشه کو دستگیری کنین نه نشده است کسی کانالای بسیار داره بیایم برای دستگیری کنه قریب 1000 میشیم نصیب انشاءالله 910 شدم یا که 911 شدم به فکرم اینم خیلی добрый день обуна шудам мегам ман шудам шумо умеди орзу мегам шоири майзада киши апери заки блог дишиди ҷавоб дин ё ҷавоб да интизорам агар не подписал мекунам бада фарқ надорад раббоним гап нест акаҷон чанд канал фаҳмидум акаи раббонӣ чанд канал дорем биен обуна шавем акаҷон 910 шид 911 шуд ба фикрам намедонам чанд шид гап нест плиз гап нест брат менависам интизорум боша каналот қити зинда боша апаҷон мегам умеди орзу ман намедонистам агар не 48 канал доштам ҳамаша кушода фаромӯш ман намедонистам агар не 48 канал доштам ҳамашда кодаши фаромӯш кардам фаҳмо принц акаи раббонӣ добрый день обуна нашидаи мега ина ёрам тура жида дорам обуна нашидаи сайку гуфта тура умед шоири майзада барои ӯ духтар ҳамаша кушода мегуфтам мақули мегирифт блог мекард фаҳмо акаи раббонӣ ҳозир чанд каналтон монда акаи раббонӣ ака апо як дастгирӣ кунед мега акаи маҳмадулло ку дӯстон якдигара дастгирӣ кунед ина омаду мега апаи добре кида шам инами шоири майзада обуна шуда ина силкаи апаи добри сози саломатият хубай апаи добри сози саломатият хубай хонангиҳо соз мега маҳмадулло добрый день обуна шудам принц 5-6 канал 5-6 дорум канал акаҷон раббонӣ бием ку мера як дастгирӣ кунем акаҷон закия 19 лайк бо зангула шудам лайк монен комментарумда мега апаи закия инами ёсеминҷонда лайк монен теги комментишда окей мега гап нест акаи раббонӣ иштат мекунам акаҷон миннатдорам акаи раббонӣ апаи закия чӣ ба силкаи каналтон удет кардем ман закрепит карда будам силкаи каналтона ина закрепит мекунам нарисем апаи закия блог чӣ ба уд кардем ви мега апаи закия блог охир як силка монем закрепит кунам баъд нарисем дига принц марам дастгирӣ кунед мега плиз коммент мондум обуна шудам мега добрый день мада обуна шавам мега апаи закия блог дига силкатонро удалит накунед апаҷон дига закрепит намекунам раббонӣ ин охираш буд гап нест акаи раббонӣ ва канали главнитон ки биен ключтон метам ака дӯстон инами силкаи боло рафтагиро баъд гирем удалит кунем акаи душанбе апаи ёсеминҷон силкаи болоро гирем удалит кунем шоири майзада маҳмадулло акаи гап нест акаҷон хушомадед канали главне ки биен акаи раббонӣ майзада шудам коммент мондум шумо ҳам як коммент монем мега апаи добрӣ ёсеминҷони очаш будрои силкаи ёсеминҷони очаш теги комментшонда лайк монем обуна мешавам умеди орзу ман принсум ҳозир обуна мешавам мега акаи раббонӣ 11 нафар хушомадед дӯстон добрый день дӯстон 5 минут пас меём эфир меса намехеле 5 минут пас меём обуна шудагиюм ку мега шоири майзда дӯстон эфира намеякшон 5 минут пас меём
ефири нехеле меиста. Окей, Маҳмадулло мега. 5 минут пас миём. Маҳмудулло шукри худо созум, шумо созен тенҷен хушум рафтад да мешам як дастгирӣ кунед сафшестам ҳуй шува мега акаи Маҳмудулло. Иншалло ҳуй меша акаи Маҳмудулло. Дӯстон 5 минут пас миём. ҳафт нафар хушомадед намакисе. Маъзият камен мон ютуб кур мекунад мега. Аке Маҳмудулло механда шавак. Маҳмудулло лайк мега. Лайк мега аке Маҳмудулло. Маҳмудулло ховен ку дар хов лайк мега. Магарам ҳар ду ҳамсои бугун лайк мона. Ой намехеле куни аке Маҳмудулло. فیدیو دیل خوش آمدین. 9 نفر خوش آمدین دوستان. خوابلینگ آفیس 75 لایک با آبونش گاب نیست. خوابلینگ اینه اکجان مرا وقتی 10 کانال 12 کانال آبونه شدم شما ده اکجان کو دوستان کسی کانال بچهای داره بیاین مرا یک دستگیری کنین کمتر پاتشکان نمیرسه. کلوش دیدم که خوابلینگ یا در کار نیست کلوش کاوزین دوباره دیدم من ویدیوی نادوب کردم خبر گیرین میگه دوستان بعد مرا یک ویدیو پارتفتگیم 900 پاتشک دارم 70 پراسمات داره بدون یک خبر گیرین اینمی ویدیوی نامه گاب نیست. کلوش دیدم که خوابلینگ کو بیان قطعی دیگه کانالتون نشده باشین آبونه شین یک دستگیری کنین ده اینه کلوش میتون اینه خوابلینگ اکه کو یک دستگیری کنین مرا معجزه خوش اومدی کو لایک ساعت کنین 70 لایک بوده حاضر میرم تماشا میکنم میگه گاب نیست حسین جان اپجان یک خبر گیرین اینمی ویدیوی مره مایل خواهرم کسل کرد اپی دوبری سیرو شاعر معزده کو ویدیوی مره خبر گیرین یک دیروز پارتفتی که ویدیو 5 توپ بلو 5 توپ کانال ها نامی کانال ویدیو من سلکه همونم میگه خوابلینگ لایک زنه میگه کلو یک لایک مونین 76 لایک بوده
ساعت کنه نمی لایکه با افریم یکشون 13 نفر خوش آمدین. یاسمین جان چش کم کم خبر گیریم مورا میگه دوستان با سیلکای بالا رو گیریم و دل کنین. اپای ویدیو دل شما هم سیلکای بالا رو گیریم و دل کنین. ادمین تو چنده؟ ادمین تا چنده؟ 2002 اکا جان 19 ساله‌ایم. هیچ که abone نشد میگم محمودلو ما abone شدم میگه ویدیو دل محمودلو ما شدم میگه ویدیو دل اکی محمودلو ای دلار بدین هو اکا ما خوردم ولی 19 ساله‌ایم اکی abone ویدیو دل بازنگولا شدم رقمات نیست میگه او подписчикошо محکمه او دادرم اکه من بیشتر بجوی حاضر ادمین اینه سماره دیگه abone ادمین در واتساپ همه جای ادمین در واتساپ همه جای هم او اینه واتساپ من شویر مایزده دوب کنین واتساپ دارم کن اینه گروپه دوشنبه پرو بدریم واتساپ دوب کنین مرکه اپای ویدیو جیگار ای دیل اپای ویدیو جیگار ای دیل من abone شدم میگه محمدلو 1111 بازنگوله خوالین که کانال بچه‌ای که بیاین برای دستگیری کنین دوستان اکا و اپا رحمت اکه خوالین میگه اکه محمدلو که دوستان چند شدیم ما اینه منم قریب 1000 شدم 930 سلام علیکم مهدی احمد و علیکم برسلام خوش آمدین سکی شدم abone کامنت موندم میگه добрый день اپای خوش آمدین اکه مهدی احمد ای بالا گذارین سازین که سلامت های چخیل پس 4 ساعت و 17 minut شده ایفیر دیم 4 ساعت و 18 minut شده محمدلو تیجی ما abone شدم گاب نیست میگه بلوگ زکیه رحمان نغزین سازین شما شکرانه اعلا مهدی احمد ای شما پرسیم اکه جان سلامت های خوبه خاننگو همه ساز که دوستان یکدیگه را دستگیری کنین مایزه 280 با جنجیلا خوش میگه اگه خوالین 280 شده شویر مایزه رحمت ویدیو جیگر میگم محمدالله که به فکرم اگه محمدالله ویدیو دل بود که جیگر گفتیستی رحمت سلامت باشه که مهدی دل خبرات گرفتم میگه добрый день اپجان مرام یک ویدیو خبر گیرم لایک دیزلایک مونین کو اپ добрый دیروز پارتفتم ویدیو را جنجلاق میگه که محمدالله حاضر میشم اپ добрый میگه ادمین زاکریپیت کن کاب نیست اپجان کو یک سیلکا مونین زاکریپیت کنم خوالین ما هم باز زنگوله چشم شدگی یوم میگه اپ زکی بلوگ اینمی добрый زاکریپیت کنم مایلش اپ کام تا اینمی добрый زاکریپیت کنیم دوستان با سیلکای بالا رو رفتگیری گیریم و دیلیت کنیم 10 نفر خوش آمدین اینه добрый день کامتر زاکریپیت میکنیم بعد شاعری مایزده بعد اکه محمدالله دل همسوی جیگری میگه بعد اینه ویدیو دل زاکریپیت میکنیم بعدی добрый 902 خوالین میگه احمد abone شدم شما هم شده ها بیمالون بخش پچان کامتر اینمی добрый بیسه بعد ای ویدیو رو میمونیم اپری ای مرا کامتر من ایک آدم رو دستگیری کنم میگه گاب نیست добрый اپجان که دوستان یک مرا خبر گیریم ویدیوی نامه لایک و دیزلایک مونین دیروز پارتفتم 488 میگه
Dushanbe yine 480 شده مهدی احمد. دوشنبه شب اینمی مهدی ده. خوش آمدین 7 نفر. مهدی 315 با جنجلا خوش میگه. مهدی اینه 315 شده خوالینگ. من هم میگه. مرین دوبری 407 میگه. خوش آمدین مرین اپی. گاب نیست میگه دوشنبه. با اینمی یک لایک دیسلایک مونی اپی دوبری. اینمی ایفرده مرین زکی میگه. زکی شدو میگه اپی دوبری. اپی دوبری یک لایک دیسلایک کمونی. ایخه ایفره زیبیده. تشکر زیاد. سلامت باشین اپی دوبری. مهدی ما شدم زنگولاش کمین خیلی میگه. مهدی اینمی شوری مجدد abone شوین. اکا اپا التیما 3 نفر دیگه abone شوین. 1024 میگه محمد الله دوبری 400 با زنگولاش. زنگولی کلانیش میگه که خوالینگ. دوستان مرام یک دستگیری کنیم مرام قریب 1000 میشم. بعد سیلکای بالو رفتگیری گیریم و دیلت کنیم خوالینگ محمد الله که کو سیلکای بالو رفتگیری و دیلت کنیم. 280 شدم تو میگه شاعر. نه نفر خوش آمدین. دوبری زکی 409 میگه. زکی اینه اپی دوبری شیدن abone. کلکال چکشم زدی زنگولاش خیلی میگه از شاعری مجزده. اپی دوبری یک لایک دیسلایک موندین. 70 بودی نیستده. ایران ایلیمون پسش کنیم. ایران میگه هو میگه مهدی. اکی خوالینگ سیلکای بالاتون گیریم و دیل کنه اکا جان. اکی محمد الله شما هم اکا جان بخشش 3 سیلکتان بالو رفته خیلی خوالینگ. دوستان اینمی سیلکاتون بسیاری بد بالو رفته. اینه فیدوی دیلا هم سیلکاش بالو رفته. دوشنبه داکومنتی من لایک مونه میگه رام شد. رحمتی کلام. سلامت باشین. اینه که میگیریم آزی میمونو میگه. سکه بشام بدم. ایران مدام شام میگه. اپی دوبری اینمی شاعری مجزده abone شوین. اپی زکی داکومنتی من لایک مونه میگه رام شد. دوستان میدرم اینمی رام شد. سیلکی رام شد میدرم یک لایک میمونیم abone میشن. اکی دوشنبه اکی محمد الله سیلکای بالا رو دیلت کنه. اپی زکی که جوشتن رفتن. دادر abone در کار نی داکومنت من لایک مونن تمام. بودره اینه سیلکای رام شد. تاگه کامنت یک لایک مونین abone میشن شما ده. شاعری مجزده میخنده. یک
300 کنیم که شاعری معیزده چند پات küçük kişiydi. Çند پات küçük kişiydi bu benim. دوست داشته 12 نفر نمیرسه. داداش işte دیگر نمیرسه میگم. دوستان اینجا 7 نفریم. 6 نفر میدرم یا 7 نفر میدرم. اینه میسیل که epey رام شده یک لایک میمونه تگی کامنت شونده. کامنت مونده که یک لایک مونه. تگی ویدیوda epey doğru inemi şöyle maizede ama o bunda şöyle 12 نفر نمیرسه 300 کنیم. السلام علیکم همکس سازن خوبین انشاءالله و علیکم بر سلام اپجان خوش آمدین ای بالا گذارین خودتان سازن اپجان سلامت ها چی خیلی کلوشتان میتون اپه خوش آمدین همکس اپه ها اکه ها آدمین کاب نیست رحمت برای سلامت باشه اکه دوشنبه جان می ندارم ایقه دستگیر کردین ای سری افیر تا آخره می ندارم آدمین 72 بازنگلی گوشتارکش خوالینگ لایف رحمت اکه جان می ندارم 11 کسی نمی شاعر دستگیر کنین می ندارم ایامتون الحمدلله سازم از شما پرسیم شکرانه الله اپه جان شکر میشه گفتیم افیر کنیم قطع فتشکا قطع اپه ها اکه ها یک چخچخ کنیم چی حال داریم اپه عاشق الله خودتان سازین موندم کمیتر و لایک 165 میگه دستگیر کنید اینه بین دوستان یکدیگه رو دستگیر کنین دوشنبه در کامنتی من لایک مونه میگه اگه دوشنبه جون چند باره اینه اپی رام شد گفته استم بدون یک دستگیری کنین یک لایک مونه نمی تگی کامنت شونده امبورتی امر امبورتی اینه کلیچی میرسه میتون که خوالینگ اینه کلیچی میرسه دادم که خوالینگ رحمت اپی زکیه میگن خوالینگ پجالس بیو میگه خوالینگ اکه جای نمی رام شد شاعری معیزده را دستگیری کنین 11 نفر 10 نفر فتشگاه نمیرسه برای 300 شدن 12 نفر نمیرسه معیزده چند کانال داری برات؟ کو کانال های بجای داشت باشی بیای که دستگیری من کن مورم انا اپی زکی بلوگم بدم خوش آمدین اپی اپی دوباره گیجا شدین کو سیلکه kiraz aktifit کنم کو دست پادرن سیلکه kiraz aktifit کنم ما داشتم abone شدم لایک موندم کامنت موندم باش kanalتون در کامنتی من لایک موندن التماس اینه من هم کنید کاب نیست اپی رام شد یک سیلکه مونه زاکریپیت کنم اپی جان کو سیلکه اینه یافتم سیلکه تانه سیلکه نمونه اینه یافتم معزد دوست داشتم بازنگولو گوشتوره کش میگه خوالینگ لایف اینه بودرون سیلکه زاکریپیت تگی کامنتی اینمی اپی رام شد یک لایک مونین abone میشن شما ده خوالینگ لایف میرین اکی خوالینگ امبورا گیرون اکی خوالینگ میرین اکی اپی زکی در همین کانال
тонам лайк монен илтимос меган Рамшод. Апе Закиҷон инамин апе Рамшод қати канали гиламтон як лайк монен апеҷон. Теги комент шонда. Ман нав обадум ҷон мерам гап нест яке хобалин 20 дақиқа чахшах кунем баъд занг омад рафтам омадам барои даст гирифтан як ҷон ташаккур кида шавм бо раҳмат апе Добрӣ хуш омадем бори дигар раҳмат додарҷон миннатдорам саломат бошен апе Рамшод манам миннатдорам барои даст гирифтан яқа дастгирӣ мекунен эҳтиром меен иштирок мекунем миннатдорам ай ҳаматон рости гап Заки раҳмати калом мегам апе Добрӣ саломат бошен апе Добрӣ ба каналҳоам обуна шудам Маҳмудулло бо ина гуштора кушхити мега акаи ховалинги лайв не 4.5 соат шуда лақадестам иқа 4.5 соат шуда дӯстон ин баъд силкаи болорафтикитона гирен уделкуни айсар силкамонен бахшааматон Добрӣ ман обуна мешавам шумо дар комменти ман лайк монен басай мека саломат бошед апе зепи блог мегам раҳмат апаҷон миннатдорам апе Заки блог якчи пурсум мумкина апаҷон ҳо дидам раҳмати калон Закиҷон мегам апе Добрӣ админ хабарот гирифтам шуморам гап нест апе Добриҷон миннатдорам бале чанд қаши подписчика апаҷон мумкина ёки махфия Заки шудам бо гӯшош рақамот нест мега о подписчикаошо маҳкамай акаи ховалин Рамшод дина лайкот мондум шумода мега апе Рамшод дирӯз лайк мондагӣ апе Добрӣ раҳмат Добрӣ мегам апе Рамшод касе омада нест бишем мега ховалинг инами ховалинг акаи ховалингам як дастгирӣ кунем подписчикаошон қариб омада 470 фаҳмо апаҷон канали нав ҳуй кардам ҳатман обуна мешавам боз айман маҳкам нест подписчикам мега не апе Добриҷон ин акаи ховалинг апе Закиро гуфтанд рақами подписчикот нест гуфтанд ховалинг шумо чанд канал доред акаи ховалинг чанд канал доред шумо апе Рамшод пурсидестам 409 шудум нав мегам насиб 500 мешавин имрӯз ҷо ба гап насиб дастгирӣ мекунем боз апаҷон Добрӣ ман дар шумо обуна будам мегам апе Рамшод ки ними конкурси акаи Беҳрӯз иштирок дора акаи Беҳрӯзам конкурс кардеста ҳо дина шуден шумо ҳам мега апе Добрӣ майзида гиҷо шудӣ рафтӣ акаи Маҳмудло гиҷо шуден ман иштирок дорам фаҳмо инами ҳозир силкаи
سیلکه کورتای میلی بود. اپی رام شد. اوه سیلکه کندی میلی بوده. نکیده لایک مونه. اینه گاب نیست لایک میمونه. اینه اپی صداقت مونه رام شد داستیم. باخه ده لایک موندیم. اینه خوشبختترین اویله ده لایک موندیم. داستیم. شکران تیجی دو لایک موندیم. گویا اینه میو یکچی بران یکچی شما. کسی مده نیست بشه. رحمت خوالینگ میگه اپی رام شد. رام شد 160 لایک 62 میگه. دادا جان شما در همه کانالتون موندین. اپی رام شد مرا گفتین یا که اکی خوالینگ گفتین اپی رام شد. اپی زکی کجا رفتین؟ اپی رفتین؟ خوالینگ من دینه شما. خوالینگ من دا شما همین روز آبونه شدم اکا جان پا کانالوی بجاییدان لایک مونین میگه. دادا جان شما گفتم مرا گفتین اپی جان. من اپی جان موندم که حالی 1 ساعت 2 ساعت پیش بود یا که 3 ساعت پیش آمدین موندم که اپی جان. بسیار آدم دستگیرش کردم بعد شما ده لایک موندم که اپی. آسی جان سلام لایک گیریم. و علیکم سلام رحمت برای لایک ها خوش آمدین اپی آسیه. آسی جان که یک سیلکه کانال تونمونه یک آبونه شما یک کانالی نوی کدوم همین روز 4 تای دیگه لایک در کار. تو شدم آزی با میام. خوش باشین سلامت باشین آسی جان که یک سیلکه کانال تونو پرتین آبونه شما کانالی نوی کدوم همین روز یک ده. و علیکم سلام اپی آسی جان خوش آمدین میگم محمد الله. خوش باشین. و علیکم سلام آسی جان. آسی جان بیا میگه خوالینگ خوبی محمد الله میگه. آسی جان اکی خوالینگ التماس آبونه شه میگه. محمد الله تبریک دادا جان 1000 شدید. شکرانه اعلی سازی اپی جان. اپی آسی جان میگه محمد الله. اینه سیلکه زکی بلاک. شما سازی سلامت خوبه خانگاه اپی آسی جان تبریک محمد الله. اکی محمد الله اینه بردگی تبریک تو میکنیم اکی جان. مبارک شه 1000 خدا مدام رسانه اینمی روزا ده اکی جان. نصیب تا آخر یک دیگه را دستگیری میکنیم. شدم با گوشترکا بالاده نوشتم میگه خدا به شکر نغز میگوین اپی آسی جان. اپی آسی جان که سیلکه کانال تونه پرتین یک کانال نوی که دیگه آبونه شما ده همه شدم رحمت اپا برای تبریک تان میگه. آزی دستگیر تان میکنم اپی آسی.
7 nafar xush omading. Dodajon yaxshi shukriniki yaxshi asbang. Unja apay ramshod mumkin YouTube tozga boşa bisori like'ları toz mumkin. Ine aymaram oli haftada af like bud chankas like moda haftada shida like oymaram tozgada. Minnatdorum mega apay osijon. Ine apay osijon obuna shudum kanalina vaqti. Mahmudlu hamınom şudum başvıqı mega xavaling dije. دوستان با این میسیلکای بالا رفته که تونه گیرم دل کنه اپای dobry gdzie شدین کاب نیست همون میگه اپای زکی با همین کانالتون لایک مونه میگه اپای زکی با همین کانالتون هم لایک مونه اپای زکی جو همین کانالتون همین کانال کتی اپای رام شد لایک مونه خواهیم به کانال بچه‌تون لایک مونه میگه آسیجان به گوشتار شدم رقمات نیست میگه پاتشکات محکمه میگه که خواهیم آسیجان شما چند کانال دارین اپا کانالای بچه‌ای داشته باشین بیاین برای دستگیر کنه مرام قریب 1000 شدم اپا اینه abone شدم bu ya kanalım monda yapacağım yine abone şudum olsa kuyak bir verki kunum hasım kati kanalım şumudu olsacağım ay kati şaş kendin lavım şumudu abone neyse yine abone şudu istem yapacağım abone ne bu da ma hayal kudum abone şudu ki yine daskir ton kati istem yapacağım yakta duran fahma yapay olsa yine ma diki kanalım kati daskir kati istem خوش آمدین 4 نفر اگه خوابی فرمایید کنید قبل سازی کامتر پس زکر بین میکنم اگه محمد الله حاضر هست میکنی دیگر روش خیلی هستم پیاسی اپای رامشو نمیشه که محمد الله رو زکر بین کنم ممکنه اپا جان کامتر ایمی اگه محمد الله رو زکر بین کنیم ne kamtar ay Mahmud رو زکر پیدا میکنیم بعد دیگه ریتونه کامن مونه خوابلینگ نیستی میگه اگه محمد الله اینمی افیر میکنه یا که ویدیو میپرتون آیشمورم просмотр YouTube тоза мекуна айма дирӯз як эфир кардум 175 просмотр дошт имрӯз дидум 48 просмотр монда қариб 100 салом ҳаматон созен ва алейкум салом ака сами хуш омадем бори дигар акаҷон просмотрои видеомо удалил мекуна ҳар рӯз YouTube ман шумода ҳастум хобалинг мега
просмотрам тоза дора ҳар рӯза. аз ман просмотр шуд. Аймарам ҳар рӯз ина 2 рӯз пеш буд ё ки 3 рӯз пеш буд, як эфирам 335 просмотр дошт ё 355 просмотр дошт. YouTube тоза кард 150 просмотр ё ки 175 просмотр монд. Неки просмотрҳои эфирам соз мегирад, YouTube тоза мекунад. Дирӯз як эфирам 175 буд, инами хеле просмотр дошт. Ҳозир дидум 48 просмотр монда, тоза кадай. Обуна шудум мега. Обунашин ҷошта мешам. Ина будрон яке семида обунаша мешам. Ховалинг Сити адми 78 бо ҷинҷилоқаш акай Ховалинг Сити. Раҳмат ака, миннатдорам. Хуш омадин 7 нафар. Чанд канал дорем? Ховалинг ку бием мара иққа дастгирӣ мекунем. Ҳар думо яке мекаҷон. Ашмурам 900 шуда, аймарам 900. Ховалинг лайв ҳастум шумода мега. Клуч тиюм акаи Ховалинг. Дӯстон ба силкаҳои боло рафтагирӣ гирем удалит кунем. Худовай шукр. Атёркам бите ина клучи мерс акаи Ховалинг. Канал дигертон намеян дига рамшод. Хуш омадин 6 нафар. Ина атёрка дудум акаи Ховалинг. Акаи сами унамо канали силкаи болотон гирем удалит кунем акаҷон. Ку акаи Ховалинг ба каналот биё. Канали мара 170 кунем мега. Ховалинг ман бо 8 канал обуна шудам да мега. Душанбе ина 8 канал қит шуда. Акаи Ховалинг. Осиҷон шудам мега. Ку дӯстон силкаҳои боло рафтагирӣ мегирем удалит кунем. Раҳмат мега Осиҷон. Осиҷон барам шудум мега. Маҳмудов диҷи Душанбе 489 мега. Ховалинг ин Душанбе 489 шуда яка. Силкаи боло Закирбек ки хабар гирин канали акаи Маҳмадуллоай. Будро як обуна шавен, дашида бошен. ҳамном ҷошид мега. Душанбе ба 8 канал шав радам, ман ба 5 канал мешам. 79 лайк. Салому алайкум. Ассалому алайкум ба ҳама. Ва алайкум барсалом акаи Умар, хуш омадин акаҷон. Раҳмат барои лайкҳо. Созен акаҷон, хубен? Салометҳо чӣ қадр акаи Умар? Душанбе шудум мега. Осиҷон. Душанбе инами Осиҷондо обуна шавен. акаи Маҳмудбуд силкатон Закирбита акаҷон, силка напартем бахшиш. Хушбахт бошем бародар. Саломат бошем акаи Умар. Созен ака чо карден акаҷон? ҳамиҷум ку Ховалинг мега акаи Маҳмудулло. гап нест брат, дар ягон видеом комментарий навис мега Душанбе. Умар хубен мега Осиҷон. Акаи Умар пурсидеса инами акаи Осиҷон.
محمدالله با جینجلاق شده میگه این سیلکه دوشنبه بدرون آبونه شوین خوالینگ این سیلکه بدرون دستگیری کنه دستگیری میکنه که دوستان کدام کانال های بجای بسیار داره بیایم برام یک دستگیری کنین قریب 1000 شدیم انشالله سکور 1000 میشیم به خاطر اما دوشنبه باید بار دیگر میام گپ نیست که خوالینگ جان بیایم برام آبونه شوین مدام آبونه شوین یک دستگیری کنین اینه این کلوشتان بگیرم و که قطعی دیگه kanaldan بیایم با کلوش میتونم دوشنبه از به دیگریش میام میگه دوشنبه خوالینگ سیتی قطعی دیگه کانالو میام میگه که خوالینگ اوکی برام میگه دوشنبه لایک مونت در کامنتی من چند بار گفتم من به شما آبونه شدم لایک موندم کامنت موندم باش کانالتون لایک مونه التماس میگه رام شد اکی دوشنبه جای نمی اپی رام شد ده بدرون لایک مونه تگی کامنتی مونده کشنده گاب نیست خوالینگ میگه بدرون دوستان نمی سیلکه اپی رام شد تگی کامنتی شنده یک لایک مونه کنکورس رفته است سمی برات کامنت کور شد یگان دیگه مون میگه اکی سمی رفتن به فکرم اکی سمی رفتن هشت نفر خوش آمده رحمت دوشنبه دو درجه میگه رام شد یک شخص زدو میگه لایک گل لایک میگه ویدیو دیل خوش آمدیم بار دیگه پیجان دوستان کدام کانال های بسیار داره بیایم برام دستگیری کنیم ویدیو دیل سیلکه بسیار نپرتین سیلکه بالا رو با ادیت کنیم پیجان 10 نفر خوش آمدین دوستان با سیلکه های بالا رفته گیریم ادیت کنیم ایسر سیلکه مونه اپی آسیجان شمارم سیلکتان یک تای بالا رفته امره گیریم ادیت کنیم پیجان لیلین تیجی سلام وکی موضوع که لیلین نوی کشادگیم خطیابونده شما از نامی کنیدی سمی کلوج میتون موضوع سمی با مدام آبونه شوین سمی با همه کناتون لایک مونت خوالینگ دادر جان ویدیو دیلی شدم من همیجه همونام میگه خوالینگ اینه که موضوع اینمیجه ایستاده اکی سمی با مدام آبونه شوین اکی جان ویدیو دیلی شدم خوالینگ مده شده نکه اینمی kanal خطی من همیجه همونام دوستان با سیلکای بسیار نپرتین سلام اکی مینیز لایک و بونه از نامی سمیر گاب نیست اکی سمیر خوش آمدین موندم گفتم گاب نیست اکی خوالینگ
Enemi kanalda kuluştuğum akay semi Lelintici'de kuluştuğum dakor nesta. Hazar rahmat akay semi silka zakripit kedigmega. Akay semi ne silke Mahmudlu zakripit budron daskri kune. Ne mega. Kab nes akay semi. Apay fito gijo şuden. Raften. ده پاتشی نمیرزم کو چند شده نکه دوشنبه کو سیلکا پردن یک بینو کو چند پاتشی جمع شد یاسمی جانی اوچه شپه جان خوش آمدین بوری دیگه پجان رحمت دادا جان بهترین kanal abone şudan dar kanalı Muhammed Lamega Duşanbe dodar can Mega Ake Duşanbe nemi silke epey ramış ol budroin tek koment şunda yak like monen epey Duşanbe Ake Duşanbe Muhammed like video değil epeycan silke ro delete kedin epeycan tu silketon bolo rafte baxşı ziyad udelkin epeycan veli yosemi can Mega ramış ol epey دوستان این نمی بخشه هم بودن سیلکا رو بالا رفته که گیریم رو دلیت کنیم دوشنبه دادر جمعون abone شدم در کانال محمد الله قاب نیست رحمت در جمع بهترین کانال سلامت باشین epey رام شد رحمت اکی سمی بگم اکی محمد الله دادر جمع گولایک مونان دوستان همه کسی میدونم اینمی سیلکه epey رام شد تگی کامنتاریشون da یک لایک میمونه هیچ کاب نیست یک لایک مونه کاری قین نیست کو رنگی لایک چیزی رام شد میگه یاسمی جون epey یاسمی جون خودتونم رنگی لایک شدین لایک کنی abone شوید میگه video değil inemi Yasemin Can kıtı رام شد لایک مونه تگی کامنت شونده abone میشن زاکرپت کنیشه Ozi kamtar ay Mahmudlu besta. Akay Mahmudlu şunu silke partın kamtar ay düşen beri zakripit konu. Hemiroz zakripit nekadum inim akay düşen beri. Pay sota inemeyecek istedim. Kaçtap ses konu. Çi düşen beri dodarcam vega. Ne mon yapacağım atmışan nekonin. Pamı patışık dora peyram şov. Cam dora. Akay Mahmudlu gücüşüde inemi silke düşen beri kamtar zakripit konu. Manemici Akay Mahmudlu kamtar inemi silke düşen beri zakripit konu. Şu silke pardon. Yasemin Can ina yapacağım mega. Düşen beri silke monaka zakripit konu. Ba inemi video dili zakripit mekunum. Çan kışı zakripit nekadem video dili. Video dil silke ku aka. Düşen beri silketon ku aka. Düşen beri silke parto aka.
یاسمین جان چند لایک کردیم میگه حاجی میبینیم اینو یاسمین جان چند لایک جمع کردم میبینیم اینه رام شد دستون اینه yabancı ki Yasmin canı şaştı yaktı. 81 like جمع کردم من همینجا میگم محمدالله ها ما میام همه میگریزن ها میگم ویدیو دید 81 لایک داره پیرام شد اینم یاسمین جان نوچاش 81 لایک جمع کردم اگه حساب باشه 100 لایک ریختیم من خودم اوت کردم همیشه گاب نیست پی ویدیو دیل رحمت برای فهمیدنتون minnettarım öpeceğim. Просто mədə suat kommentə برای همون میگم پنج نفر خوش اومدین شش نفر خوش اومدین کو گاوزینه باوکا هفت نفر خوش اومدین کو گابزن رام شد هیچ کس نیست اکل لایک بگیم دیگه سازی خوبی میگه محمدالله میخنده که ها هیچ کس نیست فوکیدت لایک مونو میگه ناز رحمت خدا کل سازی چوکرده گشت میگه اپی رام شد ویدیو دیل که جا میرین اپی جا میرین اگه محمدالله اینمی کمتر سیلکه ویدیو رو زاکریپیت کنم باش برو دوشنبه نامد ayşmora bu زاکریپیت میکنم یا که دوشنبه آمد بعد سیلکه دوشنبه رو زاکریپیت میکنم یا تا با ناو سازی میپرسیم او وقتی رفتن شد ناو میپرسن یه خیلی سازی گفته اپی یاسمین جان کمتر بر وقت سلام علیک کردین کمتر پس میپرسیدین آخه ساز نقص اولمون یخ علیکم میگم یاسمین جان تمام موندو میگه دوشنبه وقتی رفتن بعد یک بار سلام علیک میکردین اپی یاسمین جان اگه محمدالله میخنده محمدالله دادر الله کم کنی آدم نمیپرسه ها اینمی خیلی شدی که اوکی میگه دوشنبه کو سیلکت مویخه زاکریپیت کنم دوشنبه اگه سیلکت آنمونه سیلکمون میگه چخیلی سیلکمون مامونم چخیلی سیلکمون تو یک دیگه سلام میدیم که آدم میره من آخی میگه یاسمین جان نوچای اینا همه همیشه کوی یاسمین جان دوشنبه سیلکه نمیمونه که اینمی ویدیو رو زاکریپیت کنم زنده باشین دوشنبه میگه اپی رام شد
میخنده پیرم شد. اینه زکریپیت کدوم فیدوی دیله من شدی که موشه براد فرما دوشنبه محمد راست هر دو شما رو در همین ایفر دیم نو سازی یا تابه میگه که محمد الله آخه کمتر بر وقتتر سلام علیک کرده وقتی رفتم میپرسیدم او خوب بود. دوشنبه سیلکه اینه سیلکه بالا ده سیلکه دوشنبه اینه سیلکاش اپی فیدا اپی رمشان میخنده یکم کمی نیست بعد دیگه کانال abone میشم میگه فیدو دیل پودرین abone شن یکم کامنت مونی خطی دیگه کانالشون abone میشن حتما 5 نفر خوش آمدین. اپی رمشاد بخشش من شما رو راستی که اگه فکر میکردم نفهمید همین روز فهمیدیم که شما اپی بودین من رفتم گفتم خانم با میام گپ نیست اپی رمشاد باز بیاین اپی جان اپی رمشاد ترقی ما هم دعا کنید اپی جان ما دوگانه بعدی کنکورس بعد میشنیم سازی ناسی میکنیم ده هیچ گپ نیست دادر جان ترقی ما هم دعاگو باشین اپی رمشاد من نایخواب میخواستم با سهر افری مدروم تو تو قلبر میخوام لایک مو میگم اگه محمودون یکی یک چی کپ تو دیده که دوشنبه من abone شدم میگه فیدو دیل چی به سیلگی زاکرپیت و دیل کردن اپی فیدو اینه آیسر زاکرپیت کردم محمد الله میگه اپی رم شد اگه محمد تو کی چو شدی مالی تو در جان مالی اپی رم شد خوش آمدین اپی جان باز بیان اپی ای سازن او خانه فروشی صبح ای سازن او خانه فروشی تابه چی تابه گفتی سکه محمد لو اپی فیدوی دیل اینه می سیلکتان زاکرپیت میکنم دیگه سیلکه نپارتم اینه دیگه سیلکه نپارتم مایل با لایک جمع کنی میپیم مایل اپی رمشد باز بیاین خیلی لایک نمیمونه کسی نامده باشه اپی او خانه فروشی باشه تا لایک نمون ایفیر نمیبره او ایش سازه برای ساعت جمع کنی ایش سازه اکی محمد الله اوکی میگم مایل اپی فیدوی دیل آخه زوره آدم این خیلی فهمونم پتشکای اکنی بینیم و رمشاد آدم چیه میزنم رمشاد آدم چیه میزنم کو دوشنبه که جا شدی دوشنبه به فکرم رفتن خاندشون محمد الله میخنده اپی یاسمی جان کو چند گونه داره کو فریاد کنه یکی بیان افیری مده اشتراک کنه اپی یاسمی جان چند کسی میتونی دعوت کنه یکی abone شن بعد افیر اشتراک کنه محمد الله میخنده مایلی یاسمی جان میگه اپی رمشان
فیدیو دیل شدم اینا میگم دوشنبه فیدیو دیل شدم میگم آخه دکانم خوابم میام لایک گفتو که هشتم آخه ساعت چند شد تلفن شما دپه یاسمی جان ساعت چند شد ایما اینه 11 شده 3 ساعت 2:48 من رفتم واسه شوارو میبینم گفتن خواندگیم من لپه شد باز بیم همین صفحه چخل کشیم اکا جان وقتی که 1000 گذاشتیم بعد صفحه کانال автоматически خودش گریان بشه 1100 اینه خیلی подписчик جمع شد بعد خودش автоматически گریان بشه افیر یوتیوب صفحه خودش автоматически گریان میشه او در ترابه به جای سوری الان خانم لایک بود اکی محمدلو لایک مونی گفته اینه رپتیجی خندیده به حالتون اپی یاسمین در ترابه به جای سوری الان خانم لایک گفتم اکی محمدلو یکچینی که خاندان دیمکن مدت ساعت 12 شما تجکه دین فیدیو دیل دوشنبه میخنده اپی یاسمی جان اپی یاسمی مدت ساعت 00 شد ایما 11 شده است اپی یاسمی جان یک چی پرسون یک چی بگو ممکنه اپی یاسمی من داداش که پرسید اینمی یاسمی جان راستی گپ نگم این خیلی بگم نامتون لایک مونم میشه بچه‌م بخشش نامی آسانه ответش زدم ها میگه فیدیو دیل تاجیکستان 12 شد یوتیوب کنکورس نشون مردم یوتیوب میگریزم لایک مونین ها اکی محمدلو خدا بگو این خیلی کنکورس ها بسیار شد بعد نشد لایک بهانه لایک این خیلی افیر آمده اشتراک میکنن اینمی اپا ها آمده اشتراک میکنن کنکورس ها بسیار شد بگو این خیلی برای لایک جمع کردن افیر ها بسیار میگه ساعت جمع میکنیم با لایک جمع کنم با ساعت جمع میکنیم اکی محمدلو خدا بگو این خیلی کنکورس ها بسیار شد یکم برای اشتراک دارم کنکورس اپی یاسمی جان چیزی که بود بخشش یکم که خطا زده باشم بخشش نکی شوخی بکنم بدیل نگیرین اپی یاسمی من شوخی بکنم اپی جان یکم که خطا زده باشم بخشش اکی محمدلو میخنده من هم شوخی میکنم هیچ گپ نه ها اپی جان من هم شوخی میکنم یکم برای که لایک میگه اگر چوب بگیره دیگه تمام هر روز لایک میگه محمدلو میگه دوشنبه اکا جان گیجا شدین میخنده که محمدلو اپی یاسمی جان اپی شرفت
چی به امروز افری من آمدن، هر روز می اومدن اپای شرافت. محمدالله یوتیوب گریزان نکنم نمیمونم. وای نمیخواد کنی یک بلاگر دیگه کم بشه اپای یاسمین جان. اوجه 1000 گذشته بلاگر شده نمیدونم میگه اپای یاسمین جان. همین روز یگان جاده ندیدم، یگان افرده اونم اپای شرافت ندیدم. نه که این امروز افری اپای نرگسته نبودم ما. نمیدونم میگه. این اکه محمدالله اوجه بلاگر شده 1000 بالا شد. خیر خدا نگهبان باشه شما را دائم و تو پوری خنده باشه اکا با مایلی اکه محمدالله یکان گپی خطا زده باشون بخشش همه شوخی بوده که جان بدیل نگیرین. در پناه خدا باشین، در پناه خدا باشین که جان. باز بیاین که جان خوش آمدین دیگه. لایک نگی میگه آخه خود وقتی که افری خودتونم میریم اکه محمدالله لایک مانه گفته بیزار ما میکنی اکه محمدالله. اینه افریتون میرم به لایک میرم، لایک نمیمونم افریتون رفتم اکه محمدالله. خب محمدالله گمانان گو سیتون اپه یاسمین آزم یکشیم ایخاندر اپه جان یکم گپ بدیل نمیگرم بیغازی لایک میکنم. مردم نو پس که دیگر در کار ها اومده در کار دوشنبه چون بیو اکه جان دست گیرم نام تا گردم اکه دوشنبه. محمدالله دیجی یکم گپ بدیل نمیگرم نکی لایک میگرم بدیل میگم دف شب بیمانه اگه دوشنبه بیا قطعی نو کنی لا باشه مرا دستگیر کن که جان قریب 1000 شدم انشالله تو هم دستگیر بکنیم که یا تا با خودم بس کردم دارم سر چسبید کشتی محمدالله قطعی نمی ابه یاسمین یا تا با خودم بس کردم دارم سر چسبیدم میگم اگه محمدالله زنده باشه که جان شوخی میکنیم بدیل نگیرین. اینه اپه یاسمین جان قهر کردن رفتم بفکرم همیشه بودم خیشکی نمون ما هم برام اکا عقبای محمدالله با کدام میپیر میره او میره خواب میکنه خواب کنی میره اکه محمدالله یا که دیگه ایفرام میره خیشکی نمون ما برام اکا عقبای محمدالله با کدام میپیر میره خواب کنی میره یا دیگه ایفر میره اکه محمدالله کو کافزان اکه دوشنبه کو مره دستگیری کنه نه کانال قطعی ویدیو دیل دوشنبه گیجا شدین. Selam yeni geldim. Hoş gelapsiz Melike. Hoş gelapsiz epe. نمیرم افرین تا کنکورسا تموم شویله ها فهمیدم که محمدالله گپ نیست. مایلی خیر رحمتی الله همتون به شبای خوش. مایلی اپه یاسمین جان در پناه خدا باشین اپه جان. الله نگهبان باشه. یکان گپی خطا زده باشین بخشش اپه جان. همش چیزی بود شوخی بود. آدم اومد لایک یاسمین جان نگه دارن. اپه ملیکه سلام میگه خوش گلابسیز ملیکه. یاسمین جان اینه اپه ملیکه آمدن بگو لایک منو. محمدالله سلام میگه اپه ملیکه. یاسمین جان اینه میده بگو لایک میمونه ملیکه. زبانش میفهمی بگو لایک منو.
Demanglar میگه. اپه ملیکه خیر میگه محمد الله میره. مالک محمد الله در پناه خدا باشین. یا نیاپه میگه. اپه گفته ایستم. اپه یاسمی جان رفته نپه. ملیکه سسره بلادی. اوخه او ayman کلان نیوخه یاسمی جان. من 2002 او 2000 چنده 21 ساله اینه میخیله. من 19 ساله میخیله پی یاسمین 2002. ولی من پاچ کم سینگل. چی میگه یاسمی جان پرواد کنه؟ سینگل میگه. سینگل پرواد کنه. ملیکه سسره بلادی. این خوار نیست او ayman کلانه. یاسمین جانی لایک میگه. اینه یاسمین جان اپه اینه می اپه ملیکه هم شما رو میدونه. یاسمین جانی لایک گفته من نمیفهمم میگه. اینه اپه یاسمین جانی لایک گفته شما رو دیده همه میدونه وشی شما لایک میگه. یاسمین جانی لایک من نمیفهمم. فهمم اپه سیسترینگه. ملیکه سیلکه گیده. یاسمی جان اینه میره ملیکه رو بگین سیلکه. من نمیفهم ملیکه ازبکچه سیز همه خیله ها. ملیکه سیلکه مونه. Özbekçe میگه. ملیکه yaxshi misiz? Durust misiz? İşler yaxshimi Malika? Xush kelibsiz. Malika Bradley. Rahmat men. Сейчас подождите, Малика. Малика yine 122. Rahmat میگه 123. خوش آمدین پایین اپا. ملیکه 124. Malika 125.
Salomat boşun. Malika. 126. خوش آمدین پنج نفر. سلام. سلام. Tuzukeda salameti o nazı sohbetara salameti o naz sohbetara خوش آمدین. سلام Tuzukeda salameti o nazı salameti o naz خوش آمدین sohbetara. صدواتتیم ملیکه لایک admin bir Tacik daha Tacik ya epey Yosemin epey Yosemin ya کنید مرا نیز دستگیری کنید مالی صحبت رو از کلوشتومتون спасибо نذاشت пожалуйста ملیکه اینه کلوچو دادم صحبت رو سیلکا مانیکو یک دستگیری کنیم пожалуйста ملیکه صحبت رو کسیلکه kanaldan اینه کلوش دادم هستم میگم یاسمین جان راستیکم گفته که برین اینمی ایفرامda 80 لایک هست بگیرین این خودتان da در کار نیستم بده لایک گیرین خودتان da بده در کار نیست لایک صحبت رو کنید سیلکه kanaldan مونینکو آخه نمیشه اگه نمیتونم دستگیر شما پشتی ما دوستان این سیلکه یوتیوب سیلکه ویدیو ما برده صحبت رو حاضر دستگیرتان میکنه صحبت رو اینه 26 شدون صحبت رو شما آمده شوین صحبت رو شما نیستیم بده اینه ما قطعی گلاونی کنم نو آبونه شدون شما ده مده آبونه شوین صحبت رو admin آمد چیزی که رحمت ملیکه رحمت اپه اینه دستگیرتان میکنم اکا آبونه شوین بده صحبت رو اینه 28 شدون اینه صحبت رو 29 شدون صحبت رو شدون شبین تکی کامنتاریum da like مونه اگه صحبت رو اینه میسیل که یاسمین جان بودروین تگی ویدیو da کامنتی یاسمین جان da like مونه ما با شمایم رحمت اگه صحبت رو میندارم اگه جان خوش آمدین اینه 30 شدون اگه جان اینه اگه ما با شمایم رحمت اگه صحبت رو افیری ما بینگو 8 کانال خطی بوده دوشنبه 9 کانال گفتن 9 کانالی نوی کردن یا که 9 کانالی کهنه بود مده آبونه شدیگه 9 کانال خطی یا که با نو شوی کردن کانال های
32 شدم صحبت رو اکجان. صحبت ها رو نماندین که لایک میگه یاسمین جان. صحبت رو بودران سیلکه یاسمین جان نوچهش تکی کمنتشان ده یک لایک مانه آبونده شده که 33 شدم. نه 34 شدم صحبت ها رو اکه. چهار نفر خوش آمده. 35 شدن اکجان. خوش آمدین 4 نفر. خوش آمدین 6 نفر دوستان. حالا خیلی که کبران صحبت رو بکن. که لایک نمود. اپا یاسمین جان مایلی اپا جان در پناه خدا باشه مرا میفرم یکشون. راستی که بیفره شدم. اینا 5 ساعت و 33 منوت شد. ایفر دیم اپا جان مرا میفرم یکشون خواب میرم پگاه باید کار بسیاری بعد بیفره شدم همین روز. اپا جان در پناه خدا باشه. یکان که پیختا زده باشم بخشش. بیفره شدم خواب میکنم مرا. خوب شبی خوش اپا جان مایل رحمت در پناه خدا باشین. باز بیاین اپا دوستان برام میفرم یکشون خواب دارم بخش احمدم.